أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب نفخ الصور. مانا بۇ مانا بۇ سۇرنى پۈۋلەشنىڭكى ئۈستىدىكى مۇشۇنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى نەپخ. نەپەخە يەنپۇخۇ نەپخ دەيدۇ، يەنى نەپخ، ناپىخ، مەنپۇخ دېگەن گەپنىڭ ئۆزى. ئاغزىدا بىر ئادەم مانا ئاغزىدا يەل چىقىرىش ئارقىلىق ئىككىنچى بىر نەرسىنى پۈۋلىگەن بولسا، مەسىلەن، دۈدۈك ۋە ئۇنىڭدىن باشقا نەي، شۇنىڭدەك نەيگە ئوخشايدىغان، مانا ئاۋاز چىقىرغان ئاشۇنداق بىر نەرسە كېرەكچۇ بار. مەسىلەن، ئەرەبچىدە بۇق دەيدۇ. ھازىرقى مانا بۇ دۇنيانىڭ ئۆزىدە ئىشلىتىۋاتقان ھېلىقى يوغان ئەگمەك كالىنىڭكى مۈڭگۈزىگە ئوخشايدىغان، مانا ئاشۇنداق نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، ئاشۇ نەرسىگە پۈۋلىگەننىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا بۇنى نەپخچۇ دەيدۇ ئەمدى. بۇنىڭكى لۇغەت مەنىسى مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ئەمدى بۇ پۈۋلەشنىڭ ئۆزى جەزمەن بىر جانلىق بىر نەرسىچۇ بولۇشى كېرەك. بۇ يەردە ئىنسانلار ۋە ئۇنىڭدىن باشقا جانلىق بىر نەرسە كېرەكنى ئۆزى ھەرىكەت قىلىپ، ئۇ ئاغزى بىر نەرسە پۈۋلىگەن بولسا، ئۇنى قارشىدىكى نەرسىنىڭ تەسىرىگە ئۇچراپ، ئاندىن كېيىن ئۇ شامال ئۇنىڭكى ھاۋاسىدىكى جەھەتتىن ئۇنىڭدىن بىر ئاۋاز چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇ نەپخچۇ بولىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە پۈۋلەشنىڭكى ئۆزىنى نېمە ئۈچۈن بۇ يەردە توختىتىپ قالىمىز دېسە، چۈنكى ئاللا تائالا قانداقكى جانلىقلارنىڭكى باشلىنىش ۋە تۈگەش، مانا مۇشۇنداق قىلىپ ياراتقان بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا جانسىز ماددىلارنىڭكى ئۆزىنىمۇ ئاللا تائالا يوق يەردىن بار قىلىپ، ئۇنىڭكى تۈگەشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق بىر قانۇنىيەت قىلىپ نېمە قىلغان، ئۇنى ياراتقان. مانا جانلىقلارنىڭكى مانا پەيدا بولۇپ، مانا ھەر خىل ۋاسىتىنى ئاللا تائالا قانۇن قىلىپ بەركەتكەن ئاشۇ تۈزۈمگە ئاساسەن، مانا بار بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مەلۇم مۇددەت بۇ دۇنيادا ياشاپ، ئۇ ھاياتىنى نېمە قىلىدۇ؟ ئاخىرلاشتۇرىدۇ. يەنى ئۆلىدۇ، تۈگەيدۇ، شۇ دەيمىز. ئەمدى بۇ ھاياتنىڭ ئۆزى تۈگەش ۋاقتى ئۆزىدە بىر قانچە ئۇنىڭ ئالدىلىرىدا ئالامەت ۋە سىگناللار بولغاندەك، مەسىلەن، ئاغرىپ قېلىش، داۋاملىق قېرىش، چېچى ئاقىرىش، كۆزى كۆرمەس بولۇش، كېسەل بولۇش دېگەندەك، مانا مۇشۇنداق بىر نەرسىچۇ بار. ھە، مۇشۇنى قاراپ بۇ ئادەمنىڭكى ئەجىلى ئاخىرلىشىپتۇ، ئۇزاق قالماي ئۆلىدىكەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. شۇنىڭدەك بۇ ماددىي كائىناتتىن ئىبارەت بولغان ئاسمان جىسىملىرى، قۇياش، زېمىن، ئاي ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق نەرسە كېرەكلىرىنىڭكى ئۆزىنىڭكى، ئۇنىڭمۇ قانداقكى ئاللا تائالا ھەممىنى يوق يەردە بار قىلىپ، مانا ئاشۇنداق قىلغاندىكىن ئۇنىڭكى باشلىنىش، تەرەققىي قىلىپ داۋاملىشىش، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى تۈگەشتىن ئىبارەت بولغان بىر خىل قانۇنىيەت بار. تۈگەش دېگەن گەپ يوقاش، ئۆزىنىڭ ھالىتى يوقىتىدۇ دېگەن گەپ بولىدۇ. يوقىتىش بولغان بولغاندىكىن، ئۇنىڭكى ئالدىدا يوقاشنى بىلدۈرىدىغان بىر قانچە نېمىلەر بار، ئالامەتلەرچۇ بار، بەلگىلەرچە بار. بۇ بەلگىلەرنىڭ ئۆزى بەزىسى قۇرئانى كەرىم دېگەن بولسا، يەنە بەزىلىرىنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدە بۇنىچۇ بايان قىلدى. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ قىيامەتنىڭكى ئالامىتى، يەنى ئالامەتۇ سائەت ۋە ئەشراتۇ سائەت دەپ نېمە قىلىدۇ، بۇنى ئاتىلىدۇ. ئاتالغاندىن كېيىن، شۇ ئالامەت بولۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قىيامەت دەۋاتقان، يەنى شۇ كائىناتنىڭكى ئۆزىنىڭكى بۇزۇلۇپ، قانچە، يەنە بىر قاتار جانلىقلارنىڭكى ئۆزى نېمە قىلغان گەپ؟ تىرىلغان گەپ. تىرىلغان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتى ئۆزىدە ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن شۇ پەيغەمبەر، شۇ پەرىشتەنىڭ ئۆزى، تۆت چوڭ پەرىشتە بار. ئۇنىڭكى بىرسى ئىسراپىل ئەلەيھىسسالام. مانا مۇشۇ ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا ئومۇمىي ئۆلىمالارنىڭ ئىجماسىغا ئاساسەن، بۇ نېمە ئۇ؟ شۇ سۇرنى، سۇر دەپ بىر نەرسە بار. شۇنى پۈۋلەشكە بۇ پەرىشتە نېمە؟ ئۇنىڭغا مەسئۇل. مەسئۇل بولغاندىكىن، بۇ يەردە ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پۈۋلىشىدىن ئىبارەت بولغان، بىز ئەمدى پۈۋلىشىنى بىلىمىز ما يەردە. ما دۇنيادا مانا بىر ئادەم ئاغزى بىر نەرسە يەپ مۇشۇنداق پۈۋلىگەننى بىلىمىز. ئەمما بۇ ھەقىقەت. بۇنىڭكى ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن، بىز تېخى ئۇنى كۆرمەيمىز. ئۇلار بىزنى كۆرىدۇ. كۆرگەندىكى شۇ پەرىشتە بىز كۆرىدۇ، غەيبىي ئالەم. مانا ئىمان ئېيتىشتا بىز مۆمىن مۇسۇلمانلار ئاشۇ غەيب ئالەمنىڭكى ئۆزىدە بولغان ئىشلارنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھ دەيدۇ. مانا دېگەندىن كېيىن قۇرئانى كەرىمدە ھەممە يەر جىق يەر دېگەندەك ۋە غەيبكە ئىمان كەلتۈرىدۇ دەپ ئاشۇنداق دېيىشنىڭ ئۆزى مۇشۇ بىز تېخى غەيب، بىزنى كۆزىمىز كۆرمىگەن، قۇلىقىمىز ئاڭلاپ باقمىغان ياكى بولمايدۇ ئىنسانلارنىڭكى تەپەككۇر قىلىش ئارقىلىق بۇنى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا ھەرقانداق مۇتەپەككۇر ياكى ھەرقانداق نېمە ئىلمىي ئادەملەرنىڭ ئۆزى بۇنى چۈ بىلالمايدۇ. پەقەت بۇنى ئۇ دۇنيانىڭكى ئۆزىنى بىلگەن ۋە ئۇ دۇنيانىڭكى، ئۇ ئالەمنىڭكى ئۆزىدە بولۇۋاتقان ئىشنىڭكى ئۆزىنى مانا ئۆزى تاللاپ قىلغان شۇ ئادەم خەۋەر بەرگەن. بۇ ئادەم ئاندىن كېيىن بىزگە دېسە، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلالايمىز، ئۇنى بىلالايمىز. بۇ ۋەھىي بىلەن شۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ دۇنيانىڭكى ئاخىرى شۇ ئاخىرلىشىپ، ئۇنىڭدىن كېيىن قىيامەت رەسمىي بولغان ۋاقتىدا ئىسراپىل ئەلەيھىسسالام نېمە قىلىدۇ؟ سۇرنى پۈۋلەيدۇ. يەنى پۈۋلىشى بىز مۇشۇنداق ئوقۇيمىز. شۇ پۈۋلەيدۇ دېدى، نەپخ دېدى. يا مۇشۇنداق پۈۋلەمدۇ، يا قانداق پۈۋلەيدۇ؟ ئاللا ئۆزىچۇ بۇنى نېمە قىلغان گەپ، ئۇنىچۇ بىلىدۇ. بىز بۇنىڭغا مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئىمانچۇ ئېيتىمىز. ئەمدى ئەسسۇر. ئەسسۇر دېگەن نېمە؟ ئەسسۇر دېگەن گەپنىڭ ئۆزىدە، بۇ ئەسسۇر دېگەن گەپنىڭ ئۆزى بۇ بىر، ئۆلىمالارنىڭ بەزى كۆز قارىشىچە بۇ بىر جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدى سۇرەتۇن. قانداقكى شىن سىن بىلەن سۇرەتۇن، سۇرۇن دېگەن بولسا، شەھەرنىڭكى سېپىلنىڭ ئۆزىنى سۇرۇن، سۇرەتۇن دېگەندەك. مانا، ئاشۇ ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ قولىدا تۇتۇپ تۇرۇپ، ئۇنى ئاللا تائالا مانا مەلۇم بىر نېمىدىن، ماددىدىن شۇ ياراتقان. مانا ھەدىسكە ئاساسەن. ئۇنى مانا شۇ نېمىدىن، ئاپئاق ئاشۇنداق مەرۋايىت، ئۈنچە مەرۋايىتتىن دېگەندەك، مانا مۇشۇ مەزمۇندا نېمە بار، ھەدىس بار. مۇشۇنىڭدىن ياراتقان بىر نېمە ئۇ مەخلۇق. شۇ مەخلۇقنىڭ ئۆزى، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى سۇر دەيدۇ. بۇنىڭكى شەكلىنىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھەدىسىدە، شۇنىڭدەك مانا سەلەپ سالىھىنلار، ساھابىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپ، بۇنىڭكى تەپسىر قىلىشتا نېمە دەپ تەپسىر قىلدى؟ بۇق دەپچۇ تەپسىر قىلدى. يەنى بۇق دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ناخشا مۇزىكا ئېيتقان ۋاقتىدا يوغان، مۇنداق مۈڭگۈزگە ئوخشاپ ئايلىنىپ قىلغان، ئاغزىغا توۋلاپ، مانا مۇشۇنداق قىلغان نېمىنى ئۇ نەيدىن چوڭ، يەنى نەي دېگەن كىچىك، يەنى ھەممە نېمە. ئۇنىڭدىن چوڭ بىر نەرسە بار ھازىر نېمە قىلىۋاتقان. ئۇ ھەر خىل مىللەتلەرنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى سەنئەت، ناخشا نېمىلىرىنىڭكى مۇزىكا چېلىش ئۈچۈن چالىدىغان نېمە ئۇ نەرسە ئاغزىغا. مۇشۇنداق نېمە قىلىپ، مۇشۇنداق ھازىر نېمە قىلىپ كەتتىغۇ ئەمدى. نېمە قىلىپ كەتتى. بۇنىڭكى ئۇ سۇر دېگەن گەپنىڭ ئۆزى شۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. شۇنىڭدىن نېمە ئىبارەت؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەن رىۋايەتكە شۇ ئاساسەن. ئۇنداق بولغاندىكىن سۇر دېگەن گەپنىڭ ئۆزىچۇ مانا مۇشۇ. يەنى ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ سۇر دېگەن ئاشۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى پۈۋلەيدۇ. بۇ پۈۋلەش قانچە قېتىم بولىدۇ؟ مانا ئومۇمىي ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىغا ئاساسەن، ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن دېگەن كۆز قارىشىغا ئاساسەن، بۇلار بەزى ئۆلىمالىرىمىز بۇنى تۆت قاتا نېمە قىلىدۇ بۇنى؟ بىر قانچە قېتىم پۈۋلەيدۇ. يەنى ئۈچ ياكى تۆت دەيدۇ ئاساسەن. بۇ پۈۋلەشنىڭ نېمىسى قۇرئانى كەرىمگە ئاساسەن، يەنى بەزىلەر ئۈچ دەيدۇ، بەزىلەر تۆت دەيدۇ، ئاساس كۆپ سانلىق بۇ ئىككى. ئۇنىڭكى بىرىنچىسى ئاخىرقى زامان بولغان ۋاقتىدا ئالامەت بولۇپ بولغاندىن كېيىن، بۇ كائىناتنىڭ ئەجىلى رەسمىي توشقاندىن كېيىن، شۇڭا بۇنى ئۆلتۈرۈش ئۈچۈن ئاللا تائالا ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا شۇ سۇرنى پۈۋلەشكە نېمە قىلىدۇ؟ پۈۋلەيدۇ. يەنى ئۇ چاغدا ئاسمان زېمىننىڭ ھەممىسى ھوشىغا، فەسەئىقە مەن فىسسەماۋاتى ۋەل ئەرز دېگەن ئايەتكە ئاساسەن. ھەممە جانلىق شۇ ۋاقىت ئۆزىدىكى ھەممىسى ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىنچى سۇرنى پۈۋلەش مانا ۋاقتىچۇ كېلىدۇ. ئەمدى ئىككىنچى سۇرنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزىنى ئۆلىمالىرىمىز دېيىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسىگە ئاساسەن بۇ 40 يىل. بىرىنچى سۇر بىلەن ئىككىنچى سۇرنىڭكى ئارىلىقىنىڭكى مۇددەتنىڭكى ئۆزىنى بىز بىلىۋاتقان 40 يىل ۋاقىت كېتىدۇ. 40 يىلدىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىنچى سۇرنى تارتىدۇ، پۈۋلەيدۇ ئىسراپىل ئەلەيھىسسالام. پۈۋلىگەندىن كېيىن نەگە پۈۋلەيدۇ؟ پۈۋلىگەن ھاۋاغا ئەمەس. يەنى پۈۋلەيدۇ ھەر بىر جانلىقنىڭكى مۇشۇ دۇنيادا ياشاۋاتقان بەدىنىنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئۇنى يەنە چېچىلىپ، ئاشۇنداق توپلارغا ئاشۇنداق يوقاپ، ئاشۇنداق كەتكەن بولسا، بۇنى ئاللا تائالا ھەممىنى يىغىپ، رەسمىي مۇشۇ دۇنيادىكىدەك ئاشۇ شەكىلنىڭ ئۆزى تۇغۇلۇپ ھالەتتىكىدەك ئاشۇنداق ئەكېلىپ، ئاندىن كېيىن ئىسراپىل ئەلەيھىسسالام شۇنى بىر پۈۋلەيدۇ. پۈۋلىگەندىن كېيىن شۇ ۋاقىتتىكى شۇ جاننىڭ ئۆزى، شۇ ئۆزىنىڭكى مۇشۇ دۇنيادىكى بەدىنىنىڭ ئۆزىگە نېمە قىلىدىغان گەپ، ئۇنى كىرىدىغان گەپ. كىرىش ئارقىلىق ئاندىن كېيىن ئىككىنچى سۇرنى تارتىش بىلەن بىرلىكتە پۈتۈن شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى ھايات قېلىپ، شۇ بىرىنچى سۇرنىڭكى ئۆزى ئۆلگەن، بۇرۇن ئۆلۈپ بولغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ بۇرۇن ئۆلۈپ قالغانلار بولسا، بىرىنچى سۇردا ئۆلمەيدۇ، ئۆلۈپ بولغان، تۈگىدى ئۇ. بىرىنچى سۇرنىڭ ئۆزىدە شۇ ھايات ۋاقتىدا قېلىپ قالغان ئىنسانلارنىڭ ئۆزى، جانلىقلارنىڭ ئۆزى شۇ چاغدا ئۆلىدۇ. ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقىتتا شۇ ئادەم ئەلەيھىسسالام تارتىپ، مانا ئاشۇ سۇرنى تارتقۇچىلىق بولغان ئارىلىقتىكى ئۆلگەن، شۇ چاغدا ئۆلۈپ بولغان ھەم شۇ سۇرنىڭ سەۋەبى بىلەن ئۆلگەن ئادەمنىڭ ھەممىسى شۇ ئىككىنچى سۇر بىلەن تارتىپ، تارتقان ۋاقتى، پۈۋلىگەن ۋاقتىدا ئۇلار شۇ نېمىنىڭكى ئۆزىدىن نەدە ئۆلگەن بولسا، شۇ يەردىن ئۇلار نېمە قىلىدىغان گەپ، ئۇنىچۇ، ئۇ يەردىچۇ قوپىدىغان گەپ. تىرىلىپ، شۇنداق ئاشۇ ئۇسقان، ئاشۇ ئىنسانلارنىڭكى پۈتۈن بەدەن قۇرۇلۇشىنىڭكى ئاشۇ ئۇسقاننىڭ ھەممىسى قېلىپ قالغان ۋاقتىدا، ئۇ يەردە ئاللا تائالا ئىنسانلارنىڭكى بەدىنىنى يەرنىڭ ئىچىگە قويغان ۋاقىت، دەپنە قىلغان ۋاقتىدا ھەممىسى چىرىپ كېتىدۇ. چىرىپ كېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا گۆش، ما تېرە دېگەن گەپقۇ، زادى 4-5 كۈن يا بىرەر ئىككى ئاينىڭ ئىچىدە ئاللىماقچا ئۇ تۈگەپ، توپىغا ئايلىنىپچۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇسقان. ئۇسقاننىڭ ئىچىدە ئاللا تائالا زەنەپ دەيدىغان بىر خىل ئەڭ ئىنچىكە نېمە بار؟ نەرسىچۇ بار. ئىنساننىڭكى، مۇشۇ كاسىنىڭكى ئەڭ تەھتىدىكى بىر ئومۇرتقىنىڭكى ئەڭ ئۇچىدا بىر نەرسە بار. ئۇنى زەنەپ دەيدۇ. مانا بۇ نەرسىلەرنىڭ ئۆزى ھەر قانداق ۋاقتىڭىز، مەيلى ئوتتا بولسۇن، مەيلى ھەر قانداق ئۇندەك تارتىۋاتقان، ئاشتاققان بولسۇن، بۇ ئېزىلمەيدۇ. بۇ ئېزىلمىگەندىن كېيىن ئاللا تائالا شۇنىڭدىن شۇ بەدەننىڭ ئۆزىنى، ئاشۇنىڭدىن ئاساس خىمىيە تۇرۇش قىلىپ، ئاشۇنىڭ نېمىسى نەدە؟ شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنى بىرلا بۇيرۇق قىلىپ، ئاندىن كېيىن ھېلىقى جىسىمنىڭ ئۆزى ئۆزىنىڭ بەدىنىگە ئاشتاق كىرىپ، ئاندىن كېيىن ئىسراپىل ئەلەيھىسسالام شۇ روھنى بىر پۈۋلەيدۇ، شۇ قېلىپ قالغان، يا ساقلاپ قالغان روھنىڭ ئۆزى قېلىپ قالدى يا. قېلىپ قالغان شۇنىڭ بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە جاننىڭ ئۆزى، يەنى شۇ ئىنسانلارنىڭ ئۆزى قانداق ھالەتتە دەپنە قىلىپ، قانداق ئۆلگەن بولسا، شۇ بىلەن ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ يەقۇمۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە قوپىدۇ. قوپۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە دېگەندەك، ئاندىن تارتقاندىن كېيىن ئۇلار كەئەننەھۇم جەرادۇن مۇنتەشىر. شۇ قوپقان ۋاقتى ئۆزىدە چېكەتكىدەك ۋاراڭ-چۇرۇڭ قىلىپ، نېمە قىلىشنى ئۇقماي، بۇ نېمە بولغاندۇ دەپ، ئاشۇ يەردە ئايزىگە، مايزىگە، ئاشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ماڭىدىغان گەپ. كەلپەراشىل مەبسۇس، چېچىلىۋاتقان چېكەتكە ئوخشاش. چېكەتكىنى ئۆزى بىز كۆرسەك، يەنە ئۇ جىق چېكەتكىنى شۇنداق توپلىمىغا، بىز قايسىگە ئاش ۋاڭ-ۋۇر قىلىپ، نېمە قىلىشنىچۇ ئۇقمايدىغان بىر ھالەت قوپىدىغان گەپ. مېنى قوپىدىغان گەپ. مېنى ئاشۇ ھالەتتە قىلىدىغان ئىشنىڭ ئۆزى، توۋلايدىغان، پۈۋلەيدىغان نەرسىلەرنىڭ ئۆزىنى، مېنى نېمە دەيمىز، ئۇنى قۇرئانى كەرىمدىكى تىلىغا ئاساسەن، ئۇنى چوڭ سات بىلەن سورۇنچۇ دەيمىز. مانا بەزى ئۆلىمالار بۇ سورۇننىڭ ئۆزى ئىسىم جىنس. بۇنىڭكى مۇپرەت جەمئىسىچۇ يوق دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. چۈنكى بۇ سۇر دېگەن گەپنىڭ ئۆزى بۇ دۇنيادا بۇنىڭكى شەكلى يوق. يەنى شەكلىنىڭ ئۆزى باشقا بىر ئىسىم بىلەن بۇق ۋە ھاكازا دەپ ئاتالسىمۇ، بىزنىڭ ئۇيغۇر تىلى نېمە دەيدۇ بۇنى؟ ئەمدى بۇ ئەرەب تىلىنىڭ ئۆزىدە، قۇرئاننىڭ تىلىدا شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى، ئوخشايدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى بىز ئۇنى كۆرمىگەندىن كېيىن، ئاللا قۇرئانى كەرىمدە مۇھەممەد ئەلەيھىسسالام بۇنىڭكى، بۇ ئىنسانلارغا چۈشىنىش ئۈچۈن ئۆزىنىڭكى شۇ ئىنسانلار بىلىدىغان نەرسىدىكى شەكلى ئوخشىغان بولغاندىكىن شۇنىڭغا بۇق دەپ نېمە قىلدى؟ چۈشەندۈردى، بىز شۇنداق ئوقۇيمىز. بۇنى ئانا ئاشتاق نېمە قىلىدۇ؟ مانا ئاشۇنچۇ ئىسراپىل ئەلەيھىسسالام پۈۋلەيدۇ. مانا مۇشۇنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ بىز بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ھازىر بۇ بابنىڭ ئۆزى ئۈچۈن توختىلىمىز دەيدۇ. دېدى ئىمام مۇجاھىد رەھمەتۇللا ئەلەيھ، ئەس-سۇر دېگەن قۇرئانى كەرىمدە ۋەنۇفىخە فىس-سۇرى دەپ بىر قانچە يەردە نېمە بار؟ ئايەتچۇ بار. بولغاندىكى قۇرئانى كەرىمدىكى سۇر دېگەن گەپنىڭ ئۆزى بۇقنىڭكى شەكلىگىچۇ ئوخشايدۇ. بۇق دېگەن نېمە؟ مانا ھازىر ئاۋىيەتتە دېگىنىمىزدەك، مانا يوغان ئايلانما ئاغزى بىلەن ھو قىلىپ، ھەر خىل مۇزىكىلارنى چىقىرىش ئارقىلىق، مانا ئۇنىڭ ئاۋاز چىقىرىپ پۈۋلەپ. شۇ پۈۋلەپ، دەپ پۈۋلەپ ئاشتاق قىلىدۇ. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دەپتۇ. مانا بۇ ئىمام مۇجاھىد، يەنى مۇجاھىد بولغان ئادەمنىڭ ئۆزى بۇنى ئەقلى بىلەن يا خىيال بىلەن تاپالمايدۇ. بۇنى پەقەت ئۆزىنىڭ ئۇستازى بولغان ئىبن ئابباس، ئىبن ئابباس بولغان بولسا پەيغەمبەر ئاڭلاپ بۇنى ئاندىن كېيىن بۇ مۇجاھىدقا يەتكۈزگەن گەپ. بۇ گەپنىڭ ئۆزىنى مۇجاھىد ئاندىن كېيىن ئۆزىنىڭكى شاھىتلىرى بۇنى دەپ دېگەندىن كېيىن ئىمام بۇخارىي ئاندىن كېيىن بۇنى رەسمىي ئۆزىگە راۋىيلارنىڭ ئۆزى مۇشۇنداق مۇتتەسىل ھالدا يەتكەن بولسا، بۇنى نېمە قىلدى؟ ئۇنىڭغا مەن ئۆزىنىڭ كىتابىغا يېزىپ، شۇ ئۇنى بۇخارىي دېگەن كىتابقا بىزگە مۇشۇنداق ئەسەر قالدۇرۇپ، بۇنىچۇ مۇشتاقچۇ دېدى دەيمىز ئەمدى. ئەمدى قۇرئانى كەرىمدىكى زەجەرەتۇن دېگەن گەپچۇ بار، سۈرە ساففاتتىكى. زەجەرەتۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ سەيھەتۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. سەيھەتۇن دېگەن نېمە؟ ۋارقىراش. يەنى، دېمەك، ئايەتتىكى سۇرنىڭ ئۆزى شۇ پۈۋلەپ ئاشۇنداق قالغان ۋاقتىدا بۇققا ئوخشايدىغان بولغاندىكىن، ئاش بۇقنىڭكى ئۆزىمۇ قانداق ئەنە ھوكۇپ ھەر خىل شەكىلدە ئاۋاز چىقىدۇ. شۇنىڭدەك بۇ سۇرنىڭ ئۆزىمۇ ئاشۇنداق ۋارقىرىغان بىر ئاۋاز چىقىدۇ. شۇ ئاۋازنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدە نېمە دېدى؟ زەجرەتۇن دېدى. زەجرەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى توۋلاش، يەنى ئاش نېمىنى، سۇرنى توۋلاش شۇ بولىدۇ. شۇ چاغدا ئىسراپىل ئەلەيھىسسالام توۋلايدۇ. توۋلىغاندىن كېيىن پۈتۈن ئاشۇ لەشكەرلەرنى شۇ ئاۋاز ئاڭلاپ ئۆلىدىغان گەپ. ئۆلگەندىن كېيىن ئىككىنچى قېتىم ئاندىن كېيىن بىر پۈۋلەيدۇ. پۈۋلىگەن ۋاقىتتا ھوڭقىرىپ، بۇ چاغدا بۇ ئۆلۈپ كەتكەن جىسىمنىڭ ئۆزىگە، مانا روھنىڭ ئۆزى ئۆزىنىڭكى جىسمىنى تېپىپ، ھەممىسى ئۆز ئالدىغا قانداقكى پاقلان، ھايۋاناتلارنىڭكى بالىلىرى، ئىنساننىڭ بالىلىرى ئۆزىنىڭ ئاپىسىنى تاپقاندەك، ئۆز روھنىڭ ئۆزى ئۆزىنىڭكى جىسمىنى تېپىپ ئانداقچۇ قىلىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، ئەنناقۇر دېگەن گەپنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇ سۇر دېگەن مەنىدىدۇر. دەيدۇ ئەمدى. ناقۇر. ناقۇر. بۇ نېمە بولىدۇ ئۇ؟ ناقۇر دېگەن گەپنىڭ ئۆزى سۇر دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. فإنما هي زجرة واحدة فإذا هم ينظرون. دېگەن نېمە بار؟ ئايەت بار. فإذا نقر في الناقور دېگەن نېمە بار؟ ئايەت بار. فإذا نقر في الناقور دېگەن گەپ، ئاشۇ يەردىكى ناقۇر دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئىبن ئابباس سۇر دەيدۇ. فإذا نقر في الناقور دېگەن گەپ، قاچانكى پۈۋلىسە ناقۇرغا دېگەن گەپ، يەنى سۇرغا پۈۋلىسە. نېمە دېگەن گەپ؟ يەنى ئىسراپىل ئەلەيھىسسالام شۇ سۇرغا نېمە قىلسا، مانا پۈۋلىسە دېگەن نېمە بولىدۇ؟ بۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. فإذا نقر في الناقور، سۈرە مۇددەسسىردىكى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئەمدى راجىفەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇ بىرىنچى قېتىم پۈۋلەشتۇر. ئىسراپىل ئەلەيھىسسالامنىڭكى بىرىنچى قېتىم شۇ ۋاقىت جانلىقلارنىڭكى ئۇنى ئۆلتۈرۈش ئۈچۈن پۈۋلىگەن نېمىدۇر ئۇ؟ مانا ئۇ شەكىلدۇر. پۈۋلىگەندىكى جەزمەن ئۇنىڭدىن ئاۋاز چىقىدۇ. مانا شۇ ئاۋاز، ھو دەپ بىر ئاۋاز قىلىدۇ. بۇ ئاۋازنى خەقنىڭ ئۆزى بىر ئاڭلىغان ئادەم، ھەر قانداق جانلىق بۇ يەردە دەرھال ئۆلىدىغان گەپ ئەمدى. ناھايىتى قورقۇنچلۇق ئاۋاز. بۇنى دەيمىز ئۇنى، مانا بۇنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ بىرىنچى پۈۋلەش دەپ مۇشتاقچۇ دەيمىز. دەيدۇ. بۇنى بىرىنچى پۈۋلەش دەيمىز، ئۇنى پۈۋلەش دەيمىز. راجىفەتۇ تەتبەئۇھا رادىفە. مانا، ئەر-رادىفە دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە؟ ئىككىنچى نېمە قىلىش؟ پۈۋلەش. يەنى ئىككىنچى قېتىم پۈۋلەش. يەنى ئىسراپىل ئەلەيھىسسالامنىڭكى سۇرنىڭ ئۆزىنى بىرىنچى ۋە ئىككىنچى قېتىم تارتىشنىڭ ئۆزىنى بۇ قۇرئانى كەرىمدىن بولغان، ئۇ سابىتچۇ بولغان. يەنى ئۇ بىرىنچى قېتىم تارتىشنىڭ ئۆزىگە ئىككىنچى قېتىم تارتىش، سۇرنى ئىككىنچى قېتىم نېمە قىلىدۇ؟ تارتىش ئەگىشىدۇ. يەنى ئىككىنچى قېتىم كېلىدۇ دەيدۇ. ئىككىنچى قېتىمنىڭكى بىلەن بىرىنچى قېتىم ئارىلىقى ھازىر دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن 40 يىل. يا ئۇ باشقا رىۋايەت، بىر قانچە رىۋايەت باركەن. شۇنىڭغا ئاساسەن ئومۇميۈزلۈك، يەنى مۇقىملاشقىنى 40 يىل بولىدىكەن. شۇ 40 يىلدىن كېيىن ئاندىن كېيىن ئىككىنچى سۇر نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە تارتىلىدۇ. ئاشۇ يەردىكى، يەنى تەتبەئۇھا رادىفە دەپ، رادىفە دېگەن ئەگەشتى دېگەن گەپ. ئۇ ئەگەشتى دېگەن گەپ بىرىنچى سۇرغا ئەگىشىپ، ئىككىنچى سۇر دېگەن گەپ، بۇ سۇر دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ. ئەبى سەلەمەتۇ ئابدۇراھمان ۋە ئابدۇراھمان ئەرەجدىن رىۋايەت قىلىنىدۇ. جەزمەن بۇ ئىككى ئادەم، ھېدىس بايان قىلىپ بەردى بۇ ئىككى ئادەم، شۇ كىمگە؟ ئىبن شىھابقا شۇنداق دەپكى، جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، ئەبۇ ھۇرەيرە. تىللىشىپ قالغان ئىدى ئىككى ئادەم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بار يەردە ئىككى ئادەم تىللىشىپ كەپتۇ. ۋاي ئۇنداق، مۇنداق دەپ. ئەمدى بىر ئادەم مۇسۇلماندىن، يەنە بىر ئادەم كىمدىن؟ يەھۇدىيدىن. يەھۇدىي بىلەن مۇسۇلمان ئىككىسى ئۇ يەردە تىلىشىپ كەپتۇ. تىلىشىپ كېلىپ، شۇڭا مۇسۇلمان ئادەم دېدىكى، ۋەللەزى ئىستافا مۇھەممەدەن ئەلەل ئالەمىن دەپتۇ. مانا، ئاللا بىلەن قەسەمكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنى نېمىدىن، پۈتۈن كائىناتنىڭكى، ئالەمنىڭكى ھەممىسىنى ياخشى قىلىپ تاللاپ، مۇشۇنداق قىلغان ئاللا بىلەن قەسەم. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام پۈتۈن ئالەمدىن ئەڭ ياخشى. پۈتۈن ئالەمنىڭ ئىچىدە كىم بار؟ پۈتۈن پەيغەمبەرلەر بار. پۈتۈن مەۋجۇداتلارچۇ، مەخلۇقاتلار بار. مانا مەخلۇقاتلار بولغاندىكىن مەخلۇقاتنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا ئىنسان، ياخشى ئىنسان مۇھەممەد ئەلەيھىسسالام دەپتۇ. دېگەندىكىن شۇ يەھۇدىي شۇ دەپتۇ. ۋەللەزى، مانا، شۇنىڭ بىلەن يەھۇدىي دېدى. ۋەللەزى ئىستافا مۇسا ئەلەل ئالەمىن دەپتۇ. مانا مەن ئاللا بىلەن قەسەمكى، مانا تاللىدى، ياخشى دەپ تاللىدى بۇ ئاللا مۇسا ئەلەيھىسسالام پۈتۈن ئالەملەردىن. يەنى پۈتۈن ئالەملەرنىڭ ئۈستىدە ئەڭ ياخشى كىشى مۇسا، مۇھەممەد ئەمەس دەپتۇ. مۇشۇنداق تىلىشىپ كېتىپتۇ. تىلىشىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاچچىقى كەلدى، غەزەپ قىلدى مۇسۇلمان. ئاشۇ ۋاقىتتا ئۆزىدە ئاچچىقى كەلدى. نېمە دېۋاتسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مۇسا ئەلەيھىسسالام تۆۋەن كۆرۈۋاتامسەن؟ دەپ شۇ ئاچچىقى كېلىپ، شۇنىڭ بىلەن كاشاتقا يۈزىگە مانا كاشاتلىدى، يەھۇدىينىڭ يۈزىگىچۇ كاشاتلاپ ئۇردى دەيدۇ. نېمە دېۋاتسەن دەپ. شۇ ئۇرغاندىن كېيىن ئەمدى يەھۇدىينىڭ ئۆزى خۇيى شۇ. ئۇ رەسمىي بىر نەرسە بىلەن يۈزتۇرانە ئۇرۇشالمايدۇ. قورققانچاق. ئەمما ئاللا تائالا بەرگەن بىر خىل تالانت بولۇشى مۇمكىن. مانا بەزى نېمىسى ھىيلىگەر. بۇ پەقەت ئۇلارنىڭكى دىننى ئۆزگەرتىپ، پەقەت ئۇلارنىڭكى مەنپەئەتى دۇنيادا راھەت كۆرۈش. مانا ئۇلارنىڭكى ئېتىقادىدا ئاخىرەت دېگەن ھايات ئانچە يوق. ئۇندا تىرىك نېمە قىلىدىكەن دەپ تەۋرات ئانچە يوق. شۇڭا بۇلارنىڭكى پۈتۈن ئەتكەن ئىشنىڭ ھەممىسى پۈتۈن خاتا بولسىمۇ، بۇنى توغرا، مۇشۇ دۇنيادا قىلىۋالغىنىمىز، قىلىۋالغان راھەت ئالغىنىمىز، پايدا ئالغىنىمىز، مانا پايدىلىنىپ، مانا مۇشۇ ئوبدان تۇرمۇشتا كۆچۈۋالغان دەپ، مانا مۇشۇ ئېتىقادنىڭ سەۋەبىدىن ئۆزىنىڭكى يەھۇدىي مىللىتى، يەھۇدىي ۋە ئىرقىي قىرىشى تەئەسسۇپنىڭ جەھىتىدىن كىچىككىنە بىر مىللەتنىڭ ئۆزىدە ئالاھىدە ئورۇندا ئېگىز كۆتۈرۈپ، مانا بۇ كاتتا كىشى دەپ مۇشۇنداق قالايمىقان تارىختا بولغان ئەسكى ئىشنى قىلىشىنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. شۇنىڭ بىلەن يەھۇدىي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ قېشىغىچۇ باردى. بېرىپ يەھۇدىي پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ئۆزىنىڭ ئىشى ۋە مۇسۇلمانلارنىڭ ئىشىدىن، يەنى مۇسۇلماننىڭ ئىشىدە بولغان بىر ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر قىلدى. مانا مۇشۇنداق دېدى. مېنىڭكى، مۇسا ئەلەيھىسسالامدىن مانا سېنى بەك كاتتا دېدى. مەن مۇشۇنداق دېدى دېسەم، ئۇردى دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت دېدى: لا تخيروني على موسى. مېنى سىلەر مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئۈستىگە چىقىرىپ، مېنى ياخشى دەپچۇ ئۇنداق قارىماڭلار. مۇسا ئەلەيھىسسالامدىن ئۈستۈنچۇ كۆرمەڭلار مېنى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ. نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ ئەسلى بىزنىڭكى ئېتىقادىمىزدا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەممە پەيغەمبەرنىڭكى ئۈستىدىن نېمە ئۇ كاتتىچۇ پەيغەمبەر. بۇ كاتتا پەيغەمبەرنىڭكى بولۇشى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە ئۇ ئايەت بىلەن نېمە بولغان، سابىت بولغان، ئاللا تائالا دېگەن. شۇ دېگەنگە ئاساسەن ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئەڭ ياخشى بىر پەيغەمبەر. شۇنىڭدەك ئۇنىڭغا ئەگەشكەن ئۈممەتنىڭ ئۆزى ئەڭ كاتتا بىر ئۈممەت ئىكەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس ئارقىلىق بۇنى نېمە قىلغان؟ مانا ھەر خىل مۇھەددىسلەر رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن بۇنىچۇ دېگەن. دېگەن بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ؟ دېسە، بۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېيىشىنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئاشۇنداق بىلىپ تۇرسىمۇ، ئۆزىنىڭكى ئەسلى مىجەزىنىڭ ئۆزى كەمتەر بولۇشتىن ئىبارەت بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى دەيمىز. ئەمدى يەنە بىر كۆز قاراشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇسانىڭكى ئۈستىگە بۇنداق ياخشى دەپ ئۇنداق قىلماڭلار دېگىنى، يەنى شۇ ئۇرۇش مېنى ئاشۇنداق ئۇرۇش تالاشنىڭ ئۆزىگە ئاپىرىدىغان ۋاقتى ئۆزىدە ئۇ يەردە بۇ گەپنى تالىشىپ، بۇنداق مەن ئۈستۈن، مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈستۈن ئانداق دېگەن گەپنى شۇ قىلماڭلار دېگەن نېمە بولدى دەيمىز ئۇنى؟ بولدى دەيمىز. ياكى بولمايدۇ، مۇسا ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا زادى پەيغەمبەرلەردىن ناھايىتى كاتتا دېگەننى ئۇقتۇرۇش مۇشۇ ئايەتتىكى چۈشنىڭكى ئالدىدا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنى بىلگەن. بىلگەن، ئۇنى نېمە قىلغان؟ مانا ئۇنى شۇ بىلمىگەن. بۇ ئايەت بىلگە چۈشكەندىن كېيىن شۇ مەزمۇندىكى ئايەتلەر ئاندىن كېيىن بۇنى بىلگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېيىشى شۇ ئايەتتە چۈشتىن شۇ ئاللا بىلدۈرۈشتىن بۇرۇن بۇ گەپنى شۇ دېگەن دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قارايمىز. ئۇنداق چوق قىلماڭلار. جەزمەن ئادەملەر، مانا ھوشىدىن كېتىدۇ، ئۇ ئادەملەر قىيامەت كۈنى نېمە قىلىدۇ؟ ھوشىدىن كېتىدۇ. ئەمدى سەئىقە يەسئەقۇ دەيدۇ. سەئىقە دېگەن نېمە قىلدى؟ ھوشىدىن كەتتى دېگەن گەپ. ھوشىدىن كەتتى دېگەن گەپ، ئەقىل ھوشىنى يوقاتتى دېگەن گەپ. ئۇ ئادەمنىڭكى پۈتۈن، مانا، ھەر سېزىم ھەرىكىتىنىڭ ھەممىسى توختىدى دېگەن گەپ بولىدۇ. سېزىم ھەرىكىتىنىڭ ھەممىسى توختىغاندىن كېيىن ئۇ ئادەم ئۇرىمىزمۇ، چاپىمىزمۇ، گەپ قىلىمىزمۇ، شۇڭا بىلمەيدۇ. بۇ نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ سەئىقە يەسئەقۇ سەئق دەپچۇ ئاتايدۇ. ئەمدى يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە سەئىقەنىڭكى يەنە بىر مەنە ئىچىدە ئۆلدى دېگەن مەنىدە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئىشلىتىلىدۇ. كۆپ ۋاقىت ئۆزىدە قۇرئاننىڭ تىلىدا. بۇ يەردە ئەمدى ئىنسانلارنىڭ ئۆزى قىيامەت كۈنى ھوشىدىن كېتىدۇ دېگەن گەپ، ھوشىدىن كېتىپ ئۆلۈكنىڭ بىر قىسمى بولغاندىن كېيىن ئۆلىدۇ دېگەن گەپ. نېمە قىلىدۇ؟ مانا، ئاش بىرىنچى سۇرنى تارتقان ۋاقتىدا ھەممە ئادەمنىڭ ئۆزى ھوشىدىن كېتىپ، ھەممە ئادەم ئۆلىدىغان گەپ. ئۆلىدۇ. شۇنىڭ بىلەن ما يەردە ئەمدى، پەس بولىمەن، مانا بىر كىشىنىڭكى ئەۋۋىلىدىكى ھوشىدىن كېلىدۇ ئۇ ئادەم. يەنى ھوشىدىن كەلگەن ئادەمنىڭ بىرىنچىسى مەنچۇ بولىمەن. ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقتىدا تۇنجى قېتىم پۈتۈن ئىنسانىيەت، ئىنسانلارنىڭكى ئەڭ بىرىنچىسى مەن قوپىمەن. نېمە مەن قوپىمەن؟ شۇنداقلا قوپسام، مۇسا ئەلەيھىسسالام تۇتقۇچىدۇر، ئەرشنىڭكى بىر تەرىپىنى تۇتۇپ تۇرۇپتۇ دەيدۇ. بولمىسا قالغان ئىنسان بىرىنچى بولۇپ مەن قوپىمەن. چۈنكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام پۈتۈن ئىنسانىيەتنىڭكى ئەڭ نېمىسى بولغان بولىدۇ؟ كاتتىسى بولغان بولىدۇ. مانا مۇسۇلمانلارنىڭ ئەمەس، مانا پۈتۈن ئىنسانىيەتنىڭكى مەۋجۇت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ھەم كائىناتنىڭكى مانا ئەڭ كاتتا نېمە؟ كىشى ئۇ زات. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا بۇ ئىلتىپاتقا ئاساسەن شۇ ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقتىدا بىرىنچى قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپىدىكەن. قوپقاندىن كېيىن مەن شۇ قوپىمەن. پەس بىلمەيمەن، ئايا بولدىمۇ مۇسا، مەن ئانداق بىر كىشىنىڭ قاتارىدا بولدىمۇ، مانا ئۇ ھوشىدىن كەتكەن. مانا بىرىنچى سۇرنى تارتقان ۋاقتىدا، مانا مۇسا ئەلەيھىسسالام شۇ ۋاقتىدا ھوشىدىن كەتكەن شۇ كىشىلەرنىڭ قاتارىدىن بولدىمۇ؟ ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئۆزى مەندىن بۇرۇن ھوشىغا كەلدىمۇ، مەن بىلمەيمەن. ياكى بولدىمۇ مۇسا ئەلەيھىسسالام ئانداق بىر كىشىنىڭ قاتارىدىن بولدىمۇكى، مانا تاللىۋالدى، ئۇ ئاللا ئىسھاق تاللىۋالدى، ئۇ ئاللا نېمە، مانا ئاللا تائالا تاللىۋالدى. يەنى فەسەئىقە مەن فىسسەماۋاتى ۋەل ئەرز ئىللا ماشائاللا دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنى ئاسمان زېمىندىكى بارلىق كىشىنىڭ ئۆزى بىرىنچى سۇر تارتقان ۋاقتى ئۆزىدە ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئۆلىدۇ. ھوشىدىن كېتىپ چۈشۈپ كېتىدۇ. ئىللا ماشائاللا. لېكىن ئاندا بىر نەرسىكى ئاللا تائالا خالىدى. ئاللا تائالا خالىغان مەن نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇ چاغدا ھوشىدىن چۈشۈپ كەتمەيدۇ. ئۇ ئۆلمەيدۇ، سۇرنى تارتقان ۋاقتىدا دېدى. دېگەندىن كېيىن مۇشۇ ئىستىسنانىڭ ئىچىدىكى مۇسا ئەلەيھىسسالام ئۆلمىدىمۇ؟ مەن ئاللا تائالا ئالاھىدە ئىمتىياز قىلىپ، ئىكرام قىلىپ، مەن بۇنى شۇ بىلمەيمەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مۇسا ئەلەيھىسسالامنى مانا مەندىن نېمە ئۇ ئۈستۈن، مېنى مەندىن تۆۋەن دەپ، مېنى ئۇنىڭدىن يۇقىرى دەپ بۇنداقچۇ قىلماڭلار. مېنى پەزىلىتى مۇ يەردىنچۇ چىقىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇشۇنداق نېمە قىلدى، دېدى دەيدۇ. يەنى دېمەك، مېنى مۇشۇ بىرىنچى سۇر تارتىش، ھوشىدىن كېتىش، ئۇنىڭدىن قوپۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ھەممىسى بۇ بابتىكى يەنە ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۇر دېگەن نەرسە تارتىش ئارقىلىق ۋۇجۇدقا چىقىدۇ. ۋۇجۇدقا نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. چىققانلىقى ئۈچۈن شۇڭا بۇ ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى بۇ يەردە كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. ئەمدى ئاللا تائالا ئىسنا قىلغان شۇ ۋاقىت ئۆزىدە زېمىن ۋە ئاسماندىكى بارلىق كىشىنىڭكى ھەممىسى ھوشىدىن كېتىپ، يەنى ئۆلۈك ھالەتكە كېلىپ، ئاشتاق بولىدۇ. لېكىن ئاللا تائالا مېنى نېمە قىلمايدۇ؟ خالىغان كىشىنىڭ ئۆزى، نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇنداق بولمايدۇ دەيدۇ. بۇ ئىسنا قىلىۋالغان كىشىلەر كىم؟ مانا مۇشۇ مەسىلە كەلگەن ۋاقتىدا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا 10 نەچچە خىل كۆز قارىشى باركەن. ئۇنىڭكى ئىچىدە پەرىشتەلەر، شېھىتلەر، پەيغەمبەرلەر، ياخشى كىشىلەر، ئۇنىڭ باشقا نېمىلەر، مانا جەننەتتىكى ھۆر پەرىلەر دېگەنلىدەك ئاشتاق نېمىلەر باركەن، بۇلار ئۆلمەيدۇ بۇلار. چۈنكى بۇلار ئاسمان زېمىننىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە ئەمەس، ئاسمان زېمىننىڭكى دائىرىسىنىڭ سىرتىدا. شۇنىڭدەك ئاللا يولىدا جىھاد قىلىپ ئۆلگەن شېھىتلەرنىڭ ئۆزىمۇ، مانا، ئاللىماقاچان ئاللانىڭكى ئىكرامىغا ئېرىشىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى بىر قاتار دۇنيادا پۈتۈن، مانا، ئەڭ قىممەتلىك بولغان جېنىنى ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دەپ، بۇ بەرگەندىكى بۇنى قارىتا ئۆلۈمنى ئۇ يەردە تېتىپ بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇلار ئىككىنچى قېتىم ئۇنداق بىر ئۆلىدىغان، ھوشىدىن كېتىدىغان ئىشچۇ بولمايدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن، بۇنىڭغا ئۆلىمالىرىمىز قارايدىكەن. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھوشىدىن كېتىدۇ ئىنسانلار، ئۇ بىر زاماندىكى ھوشىدىن كېتىدىلەر ئۇلار. ھوشتىن كەتكەن ۋاقتىدا ئەمەلىيەتتە ئىنسانلارنىڭ ھەممىسى، بار ئىنساننىڭ ھەممىسى ئاخىرقى زاماندىكى تىرىك ئىنساننىڭ ھەممىسى ھوشتىن كېتىپ، ئۆلۈك ھالەتكە چۈشۈپ بولۇپ قالىدۇ. شۇنىڭ بىلەن بولىمەن ھەممىسى ھوشىدىن كەتكەندىن كېيىن ئىككىنچى قېتىم سۇرنى تارتقان ۋاقتىدا، بەس بولىمەن بىر ئادەم ئەۋۋىلىگە تۇردى. ئىسراپىل ئەلەيھىسسالام ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقتىدا تۇنجى قېتىم قوپىدىغان بىرىنچى ئىنسان مەن بولىمەن. مەنچۇ بولىمەن. مانا دېمەك، مانا مۇشۇنداق ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىم بىر قانچە ئايەت، مانا مۇشۇ ئاساستا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئۇنىڭدىن باشقا مانا مەھشەر گاھىنىڭ ئۆزىدە مانا پۈتۈن ئىنسانلارنىڭ ئۆزى باشتا ئادەم، ئۇنىڭدىن كېيىن نۇھ، ئۇنىڭدىن كېيىن مۇسا، ئىسانى قېشىغا بارغان ۋاقىتتا ھەممىسى نېمە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مۇھەممەد ئەلەيھىسسالام قېشىغا بېرىڭلار دەيدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئاللا تائالا ئۇنىڭدىكى شاپائەت ھوقۇقىنى بېرىدۇ، قالغانلىقى ئۈچۈن بەرمەيدۇ. مانا مۇشۇنداق ھەدىس. ئۇندىن باشقا قۇرئانى كەرىمدە يەنە بىر قانچە نېمىلەر بار، ئايەتلەرچۇ بار. مانا مۇشۇنداق ئاساستا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ كاتتا نېمە دەيمىز ئۇنى؟ پەيغەمبەر دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئاتايمىز. ۋە شۇنداق قۇرئانى كەرىمدە «ۋە ما ئەرسەلناكە ئىللا رەھمەتەن لىل ئالەمىن» دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. قاچانكى شۇنداق قىلسا، مۇسا ئەلەيھىسسالام تۇتىدۇ، تۇتقۇچىدۇر، ئۇ ئەرشنى تۇتۇپ تۇرۇپتۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ دۇنيادىكى بۇ بوۋاتقان ئىشنىڭ ئۆزى بىز ئەرش دەپ بىر يەر بار. بىر نەرسىچۇ بار. ئاللا تائالا ياراتقان جەزمەن ئۇ نېمە ئۇ؟ مەۋجۇت. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىكى بۇ يەردە نېمە بار؟ كۇرسى دەيدىغان بىر نەرسە بار. شۇنىڭدەك دوزاخ بار، جەننەت بار، مەھشەرگاھ بار، مەھشەر مەيدان دەپ بىر مەيدان بار. ئۇ يەردە جىڭ تارازىلار بار، ئۇ يەردە جەننەت، دوزاخ دېگەن نەرسە بار. پۇلسىرات كۆۋرۈك بار. يەنى پۇلسىرات كۆۋرۈك دەيمىز، كۆۋرۈك بار. بۇ نېمە ئۇ؟ بۇ قۇرئانى كەرىم. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سەھىھ ھەدىسى ئارقىلىق دېيىلگەن. بىزنىڭ ئېتىقادىمىز، بىز بۇنى كۆرمىسەكمۇ، بۇنى ئەقىل تەپەككۇر ياكى بۇنى تەپەككۇر ئىزدىنىش ئارقىلىق بىلگىلى بولمايدۇ. بۇنى پەقەت ۋەھىي ئارقىلىق نېمە قىلىمىز؟ ئۇنى بىلىمىز، قۇلىقىمىز ئاڭلاپ. بۇ ۋەھىي كىمگە چۈشىدۇ؟ مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشىدۇ. قۇرئانى كەرىم ۋە ۋەھىي مەتلۇ دەۋاتقان، ئۇنىڭدىن باشقا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى غەيرىي مەتلۇ دەۋاتقان، ئاللا تائالا تەرەپتىن ئىلھام قىلىنغان قۇرئانى كەرىمنىڭكى ئىزاھاتى ۋە شەرھىسى بولغان سۈننەت ئارقىلىق نېمە قىلىمىز؟ ئۇنى بىلىمىز. مانا بۇ نېمە دەيمىز ئۇنى؟ بىزنىڭكى ئۇ دۇنيادا بولغان غەيبىي ئالەمدە بولغان نەرسىلەرگە ئېتىقاد قىلىشقا تېگىشلىك بولغان، ۋاجىپ بولغان نەرسە قاتارىدا بولىدۇ. مانا شۇ قاتارنىڭ ئۆزىدە نېمە بار؟ ئەرش بار. مانا بۇ ئىنشائاللا، بۇ مەزمۇننى يەنە باشقا ئەرش دېگەن ئۈستىدە توختالساق، ئۇ يەردە توختىلىمىز. پەس بىلمەيمەن دەيدۇ. ئايا بولدىمۇ؟ مانا مۇسا، مانا ھوشىدىن كەتكەن ئادەمنىڭ قاتارىدا بولدىمۇ؟ ياكى ئۇنداق بولمىدىمۇ؟ ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامنى ئاشۇ تۇرى سىناغا قىچىرىپ ئاشۇ بارغان ۋاقتىدا، ئى ئاللا، ماڭا ئۆزىنىڭكى جانابلىرىنى كۆرسەتسىلە دېدى. پەرىنى كەيپە، يەنى ماڭا ئۆزىنى قانداق ئىكەن كۆرسەتسىلە دېدى. ئى مۇسا، سېنىڭكى بۇ دۇنيادا ياشاۋاتقان بۇ شەكلىڭ بىلەن، بۇ جىسمىڭ بىلەن مېنى كۆرۈشكە لايىق ئەمەس دېدى. دېسىمۇ ئەمدى شۇنداق قىلىپ ئاللا تائالا ئۇنداق بولسا، پەرىنى ئىستەقەر، يەنى سەن تاغقا قارا. تاغنىڭكى ئۆزى ئەگەر جايىدا مۇستەھكەم تۇرالىسا، ئاندىن كېيىن مېنى نېمە قىلسا كۆرەلەيسەن دەپ، شۇڭا ئاللا تائالا شۇنداق قىپتۇ. مۇسا ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە نېمە قىلدى؟ ھوشىدىن كەتتى. پەسەقە دېگەن نېمە بار؟ ئايەت بار. شۇ مۇسا ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتا ھوشىدىن كەتتى. يەنى باشقا ھەدىس ئارقىلىق، مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى يا ھوشىدىن كەتكەن ئادەم قاتارىدا بولماي، ئاللا تائالا ئۇنىڭكى قارشىلىقىدا ئاشۇ بىر قاتار ھوشىدىن كېتىپ ئۆلۈپ، ئەمدى ئاللا تائالا تەرىپىدىن ئاشۇنداق ھوشىدىن كېتىپ ئاشۇنداق قىلغاندىن كېيىن شۇنىڭكى مۇكاپاتىغا ئاساسەن ما ئىككىنچى، بىرىنچى قېتىمدىكى ما سۇرنى تارتىشنىڭ ئۆزىدە ئۆلمىدىمۇ؟ مانا ھوشىدىن كەتمىدىمۇ؟ مەن بۇنى بىلمەيمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن سۇردىن ئىبارەت بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى رەسمىي تارتىلىدىكەن، پۈۋلىنىدىكەن. بۇنىڭ بىلەن ئىنسانلارنىڭ ئۆزى ھەممىسى، شۇ چاغدا جانلىقلارنىڭ ئۆزى ھەممىسى نېمە كەلدى؟ ھوشىدىن كېتىپ ئۆلىدىكەن. ئىككىنچى قېتىم سۇرنى تارتقان ۋاقتىدا ئاندىن كېيىن نېمە كەلگەن؟ ئىنسانلارنىڭ ئۆزى قوپىدىكەن. قوپۇپ قانداق قىلىدۇ؟ قوپۇپ، ئاندىن كېيىن مەۋقۇپ قاراپ مېڭىپ، ئاشۇ تېگىدىن، يەنى ئاشۇ قۇرئانى كەرىم دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك، چېكەتكىدەك، ئۇ خوتۇنۇم ئايەدە، بالام ئايەدە دېگەن ئىش يوق. ھەممە ئادەم نېمە بولغانلىقىنى ئۇقماي، قانداق قىلىدۇ؟ مانا ئاجايىپ بىر ھالەت ئۇقماي، نېمە دېگەن ساراڭدەك بولۇپ، بۇلار قېيىپ باشلىدى. نېمە، نېمە ئۇقماي، ئالدىدا بالىسى كەلدىمۇ، نېمىسى، ھېچقانداق يالىڭاچمۇ، كىم بارمۇ، ئۇ ئايالمۇ، ئەركىمۇ، ئۇنى ئۇلار يازىدۇ. ھەممە ئادەم شۇ غەم بىلەن. غەم بىلەن بولغاندا بىز نېمە بولۇپ كەتتۇق ئەمسە دەپ، ئاشۇ ئۆلەتتىن ئارقىما ھازىر يەر تەۋرەپ كېتىپ، بىر يەر بىر ئاۋاز چىقىپ، ئاشتاق بىر ئادەم ئاشتاق قورقۇپ، ھېچقانداق بىر نەرسە خوتۇنلار، ئاياللار كارى يوق، ئەرنىڭ ئايالى بىلەن، ئايالنىڭ ئېرى بىلەن، بالا بىلەن كارى يوق، يۈگۈرۈپ ماڭغاننى كۆرۈۋاتىمىز. مانا مۇشتاقچۇ ھالەتچۇ كېلىدىغان گەپ. مانا قىيامەتنىڭ ئالامىتى، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا بۇ قىيامەتنىڭ بولىدىغان ئەھۋاللارنى ئۆزى ئاجايىپ جىق يەردە دەيدۇ. يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ دېگەن ئايەتتىكى ئاساسەن مانا شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئەر ئايالىدىن، ئايال ئېرىدىن، بالا-ۋاقىلىرىدىن، ئاتىسىدىن، ئەڭ يېقىن دوستىنىڭ ئۆزىدىن قاچىدۇ ئۇ كۈن دەيدۇ. يەنى قوپۇپ مەھشەرگاھ بولغاندا، ئا تەرەپتە دوزاخ، ما تەرەپ جەننەت بولغاندىكىن ئاللا تائالا رەسمىي سوراق تارتىمەن دەپ تۇرغان ۋاقتىدا ئىنسانلارنىڭ مېنىڭ ئەھۋالىم قانداق بولار؟ ئەگەر مۇشۇ دۇنيانىڭ ئىچىدە بىر ساقچى بىر يەردە كېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا مېنىڭ ئەھۋالىم قانداق بولار دەپ ھەممىسى ئۆز ئەھۋالى تۈرمىنىڭ ئىچىدە ئاشۇنداق تۇرۇپ قالغان گەپ. بۇ دۇنيادا كىچىككىنە بىر ئىشتىن. ئۇ ۋاقىت ئۆزىدە شۇ، ئۇنىڭ ئىچىدە ئادەم، خوتۇنمۇ، بالىسىمۇ، ھەممىسى قېچىپ، قاچانلىك ئۇ ماڭا بىر نەرسە دەپ قالا، مەن ئۆز ھالىم بىلەن بىللە. ئۇ نېمە دەپ قالا دەپ، ئاشۇنداق قاچىدىغان بىر نېمە ئۇ كۈن. بۇ پەقەت شۇ قىيامەت بولۇۋاتقان، شۇ بولىدىغان قورقۇنچ ئەھۋاللارنىڭ بىرسى مۇشۇ. مانا مۇشۇنداق بولىدىغان كۈن. مانا بۇ كۈننىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھەق. بۇ نېمە ئۇ؟ جەزمەن بولىدۇ. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، شەك يوق. نېمىشقا؟ چۈنكى ئۇنىڭكى راست ئىكەنلىكىنى مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا دېگەن بولسا، ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا بۇنى بىلىشكە بىز ئىنسانلارغا ئەقىلدىن ئىبارەت بولغان نەرسە-كېرەكنى ئۆزى نېمە قىلدى، ئۇنى يارىتىپچۇ بەردى. مانا ئەقىلنى مانا بەرگەندىكى بۇنى ئىشلىتىش ئارقىلىق قانداق قىلىمىز؟ پۈتۈن نەرسە-كېرەك، مەۋجۇت نەرسە-كېرەكنى ئۇنى تەكشۈرۈپ، تەتقىق قىلىپ، ئىزدىنىپ، ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىدىن ئاندىن كېيىن جەزمەن مۇشۇ ئىشنىڭكى بولىدىغىنى راستكەن دەيمىز. چۈنكى بۇنى تەتقىق قىلىپ، داۋاملىق بىز مۇشۇ ئىمان، مۇشۇ تەتقىقات ئېلىپ بارساق، تەپەككۇر قىلساق، ئىزدەنسەك، ئاندىن كېيىن ئىمانىمىز كۈندىن كۈنگە نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ يەنى كۈچلىنىدىغان گەپ. ئەمما ئۇنىڭكى ئورنىغا ئۆزىمىزدىكى شەخسىي، ناھايىتى تۆۋەن، ئېتىبارسىز ئىش بىلەن مەشغۇل بولۇپ، ھېلى ئانداق دەپتىمىش، ھېلى مانداق دەپتىمىش، ئا نەرسە، ئا ئادەم، مانا ئاخىرى ما كىيىمنى كىيىپتىمىش، ئالتۇن مانداقمىش، پۇل بارمىش، مانداقمىش، مانا ئانداق دەپتىمىش، ما مانىڭ بىلەن قىپتىمىش دېگەن گەپلەر ئۆتسەك، غاپىل بولۇپ، بىز بۇنىچۇ نېمە قىلالمايمىز، بىلەلمەيمىز. پەقەت شەكلىي جەھەتتە بولغان، مانا تەقلىدىي جەھەتتە بولغان ئىمان بولۇپ، بۇنداق بىر ئىماننىڭ ئۆزى بىزگىچۇ مەنپەئەتچۇ قىلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئىسلام دىنىمىزدا يالغۇز قېلىش، ئېتىكاپتىن ئىبارەت بولغان ھېچ بولمىدى دېگەندە بىر يىلدا ھېچقانداق جەمئىيەتنىڭ ھەممىسىنى ئايرىپ، ئۆزى بىر ئىبادەت قىلىپ، تەپەككۇر قىلىش ئارقىلىق مۇشۇنداق قىلسۇن دەيدۇ. چۈنكى تەپەككۇر بەك نېمە ئۇ؟ مۇھىم بىر ئىبادەت. بۇ تەپەككۇر قىلىشنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدىكى تىلغا ئاساسەن، بۇيرۇققا ئاساسەن نېمە ئۇ؟ بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايالنىڭ ئۆزى ھەر نەرسىنىڭ ئۆزى تەپەككۇر قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئىزدىنىش ئۈچۈن نېمە دەيدۇ؟ پەرز ئەين دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى مۇسۇلمانلارنىڭكى ھازىرقى ئەھۋالىنىڭ مۇشۇنداق كەينىگە قېلىپ، مۇشۇنداق ناچار ھالەتكە يېتىشىنىڭ ئۆزى، ئىماننىڭ ئاجىزلىشىپ كېتىشى، ئەخلاقىنىڭ تۆۋەنلىشىپ، بۇزۇلۇپ كېتىشىنىڭ بىردىنبىر سەۋەبى نېمە؟ ئىماننىڭ ئاجىز بولۇشى. ئىماننىڭ ئاجىز بولۇشى نېمە؟ تەپەككۇر قىلماسلىق، تەقلىدىي بولۇش، دوراش. مانا مۇشۇنداق بولدى دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزگە كەلگەن كۈننىڭ ئۆزى تەپەككۇر قىلماسلىق، ئەقىلنى ئىشلەتمەسلىكتىن ئىبارەت بولغاندىكىن، بىزگە بۇ ئىشنىڭ ئۆزى بىزگە ئېچىنىشلىق ئەھۋالنى ئېلىپ كەلگەندىكىن، يەنى قىلماسلىقنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ ھارام ئىكەن. قىلىشنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ بىزنى قۇتقۇزغان بولغاندىكىن، ئىلگەركى ئۈممەتتە كىشىلەرنىڭ ئۆزى ئاشۇ تەپەككۇر قىلىش ئارقىلىق، مانا ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق نېمە قىلغان؟ ئۇلار قۇتۇلغان. قۇتۇلغاندىن كېيىن بىز بۇنىچۇ ھەر ۋاقىتنىڭ ئۆزىدە تەپەككۇر قىلىش ئارقىلىق مانا نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى ئىزدىنىشىمىز بۇ پەرز. بۇ بىر نېمە؟ ئىبادەت. مۇشۇ نەرسىلەرنى ئويلىنىپ، ئىزدەپ، مانا ھازىرقى، بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە ناھايىتى ئاسان بولۇپ كەتتى. ئاللا تائالا ياراتقان قۇياش، ئاسمان جىسىملىرى، ئىنساننىڭ بەدەنلىرى، زېمىن، زېمىن ئۈستىدىكى قۇرۇقلۇق ۋە دېڭىز ۋە باي ھايۋاناتلارنىڭ ئىچىدىكى، جانلىق ھايۋاناتلارنىڭ ئىچىدە قىلىۋاتقان ئاشۇ قىلىقلىرى، ئۇلارنىڭكى شەكىللىرى، ئۇلارنىڭكى رەڭگىلىرى دېگەندەك، ئۇلارنىڭ تۈرلىرىنى مۇشۇنداق تەپەككۇر قىلساق، بۇ نەرسىلەرنىڭ ئۆزى بولۇپ قالدىمۇ؟ دېگەندەك مۇشۇنداق قىلساق، ئاشنى ئىزدىسەك، سۇبھاناللا دېگەندەك، ئاشنىڭ ئۆزىمۇ بىزگە نېمە ئۇ؟ ساۋاب. تېخى بۇ ئۇنىڭدىن تۆۋەن، ئۇنىڭدىن ئۈستۈن نېمە بولغان بولىدۇ؟ ساۋابچۇ بولغان بولىدۇ. ئاندىن كېيىن مۇشۇ تەپەككۇر قىلىش ئارقىلىق ئاللا تائالا ھەممە نەرسە مۇشۇنداق قىلىپ قويغاندىن كېيىن، بۇنى ئىزدىنىپ، ئاندىن كېيىن بۇ يەردە قۇتۇلۇش، مۇستەقىل بولۇش، ياخشى بولۇش، بەخت-سائادەت بولۇش يولىنى شۇ بۇ چاغدا تاپىمىز. بولمىسىچۇ؟ بولمىسا كاللىدەك مېڭىپ، نېمە دېسە قولىمىز گەپنى ئالىپ دىكىلداپ، كىم نېمە دېسە دىكىلداپ ماڭىدىغان گەپ. ماڭغاندىكى ئاندىكى ئۇنىڭغا قۇل بولۇپ، بىچارە بولۇپ، ئاندىكى بۇنى قۇلدەك ئىشلەپ بۇ دۇنيانىڭ ئۆزىدە يا بۇ دۇنيالىقىمىز يوق، يا ئۇ دۇنيامىزغا ئۆتىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن تەپەككۇر بەك نېمە ئۇ ئىسلام دىنىمىزدە ئەڭ يۇقىرى مانا ئىبادەتنىڭكى قاتارىدىن. چۈنكى قۇرئانى كەرىمدە بۇ تەپەككۇر قىلىش توغرۇلۇق ئايەتلەر ناھايىتى جىق. مانا دەيدۇ، نەچچە يەردە مۇشۇنى قارىمامسەن، تەپەككۇر قىلمامسەن، فانظروا ما في السماوات دېگەن ئايەت، فلينظر الإنسان، فلينظر نېمە دەيدۇ، ئاشتاقچۇ دەيدۇ. أولم يتفكروا دەپ مۇشتاق دېگەن ناجىق دەيدۇ. چۈنكى بۇ ئىنساننىڭكى ئىنسان بولۇش سەۋىيەسى كۆتۈرىدىغان، رەسمىي سەۋىيەسى ئاشۇرىدىغان، ھەممە نەرسە قۇتۇلىدىغان نەرسە نېمە ئۇ؟ تەپەككۇر. تەپەككۇرنىڭ ئۆزى ھازىرقىدەك ئۇنداق ئۇ نېمە ئەمەس. يەنى بىزنىڭ تەپەككۇرىمىز ئۆزىنىڭ ئىختىيارى ئەمەس. قۇرئان ھەدىسنىڭكى دائىرە ئاستىنىڭكى ئاساسىغا پىرىنسىپ بار، ئۇسۇل بار. شۇنىڭغا ئاساسەن تەپەككۇر قىلىمىز. ھازىرقىدەك ھەممە نەرسە تەپەككۇر قىلىپ، ئېزىپ، ئۇنى ئېسىلىپ، بۇ تەپەككۇر ئەقىلنىڭ ئۆزى مەخلۇق. مەخلۇق بولغاندا قانداقكى ئىنساننىڭ جەسمى، ئىنسانلارنىڭ بەدىنىنىڭ ئۆزى، مانا ئۇمۇ چەكلىك بولغاندەك، بىزنىڭ كۆرۈشىمىز، ئاڭلىشىمىز، بىر ئىشنى قىلىشىمىز، كۈچىمىز ھەممىسى نېمە؟ چەكلىك. ھەممە نەرسە چەكسىزچۇ ئەمەس. شۇنىڭدەك بىزنىڭكى ئەقلىمىزنىڭ ئۆزى بىلىشنىڭكى ئۆزى نېمە؟ ئۇ چەكلىك. ئەقىلنىڭ بىلىشىنىڭ ئۆزى نېمە؟ چەكلىك. ھەممە نەرسە بىلىپ كېتەلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ بىلىشنىڭ ئۆزى مۇتلەق ھالەتتە ئۇنى قويۇۋېتىشكە بولمايدۇ. نېمىشقا؟ ئۇنداق قويۇۋەتسەك، ھازىرقىدەك قانداق دىنسىز چىقىدۇ. دىنسىز چىقىدۇ. ھەر خىل پىرقە چىقىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن قۇرئان ھەدىسكە ئاساسەن، شۇنىڭكى نېمىسىنىڭ ئىچىدە پىرىنسىپ ئوتتۇرىغا قويغان ئاشۇ نەرسىنىڭ ئىچىدە ئاندىكى تەپەككۇر قىلىمىز، ئاندىكى بۇ پىچاق بولۇپ رەسمىي بىزگە، مانا رەسمىي قولىمىزغا پىچاق بولۇپ نېمە قىلىپ، يەنى قولىمىزغا كىرىپ، ئۇندىن كېيىن ئۇ نەرسىنىڭ ئۆزى پارقىرىتىپ، ئاندىن كېيىن ھەق بىلەن ناھەقنى بىلىدىغان، ئاندىن ھالەتكە شۇ كېلىمىز. بولمىسىچۇ، ئەقلىمىز ئىشلىمەي دەپ، ئۇ ھەممە كاپىرنىڭمۇ ئەقلى بار دەپ داۋا قىلىدۇ. ئۇنىڭكى تەپەككۇر قىلىشى ئۆزى بىزنىڭكى ئوخشىمىغاندىكىن، ئۇ چاغدا شۇ تەپەككۇر قىلىش ئۇسۇلى بار، پىرىنسىپلىرى بار. بۇنى نېمە قىلغان ئۆلىمالىرىمىز مەنتىق دېگەن ئىلمىدا بۇنى ئوتتۇرىغا شۇ قويغان. شۇ شەكىلدە قىلىشىمىز كېرەك، ئاندىن پايدا بولىدۇ. باب يقبض الله الأرض يوم القيامة. قبض يقبض. يقبض الله الأرض يوم القيامة. بۇ بىر بابتۇر. قەبز قىلىدۇ ئاللا تائالا زېمىننى قىيامەت كۈنى نېمە قىلىدۇ؟ قەبزچۇ قىلىدۇ. دەيدۇ. ئىككىنچى سۇرنى تارتقاندىن كېيىن ئاللا تائالا مانا قانداق قىلغان گەپ؟ ئىسراپىل ئەلەيھىسسالام ھەممە مەۋجۇداتنى ئۆزى بىر يەرگە ئەكىرىپ، زېمىننىڭ ئۆزى زېمىن ھالەتتە قالماي، ئاسماننىڭ ئۆزىمۇ ئاسمان ھالەتتە قالماي، دېڭىز دېڭىز ھالەتتە قالماي، مانا مۇشۇنداق قىيامەتنىڭ ھەممىسى ئۆز نېمىسى تۈگىتىپ، يوقىتىپ، مانا زېمىننىڭ ئۆزىمۇ قانداق بولغان گەپ؟ ئاللا تائالا بۇنى قەبز قىلىپ ئېلىپ، ئۇنى جۇغلاپ، ئۆزىنىڭكى زېمىننىڭكى ھازىرقى ھەرىكىتى بار. نېمە ئىشى؟ ئىشى نېمە قىلىش؟ 24 سائەتنىڭ ئىچىدە ئايلىنىش. ئۇنىڭدىن باشقا يەر قۇياشنىڭ ئەتراپىدا 360 كۈن، 65 كۈن ئۇنىڭ ئەتراپىدا ئايلىنىش. شۇنىڭ بىلەن ئاندىكى بۇ يەردە زاماندىن ئىبارەت بولغان بۇ نەرسە ۋۇجۇدقا چىقىش، قىش، ياز ۋە پەسىلدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى چىقىرىش. زېمىننىڭ ھەرىكىتى شۇ، ۋەزىپىسى. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە كېرەك ھەممىنى ئاللا تائالا توختىتىپ، يەنى يقبض دېگەن گەپ، يجمع دېگەن گەپ. ئاللا تائالا ھەممىنى يوقىتىپ، ئۆزىنىڭ قولىغا ئالدى دېگەن گەپ نېمە قىلدى؟ بۇ ھەرىكىتىنى ھەممە توختاتتى دېگەن گەپ. ئۇ ئىش توختايدۇ. ھايات يوق. يوق بولغاندىن كېيىن زېمىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ ئۆزىنىڭ ھەرىكىتىنى توختىتىپ، ئۆزىنىڭكى خاراكتېرىنى يوقىتىدىغان گەپ. خاراكتېرىنى يوقىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئايلىنىدىغان بىر ئىش يوق. چۈنكى ئۇنىڭ ئىچىدە ھاياتلىق يوق. ئۇنىڭ مەۋجۇدات بىناسى يوق. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ھازىر زېمىننىڭ ئۈستىدە، مۇشۇ گەپنىڭ ئۈستىدە توختىلىمىز دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى ناپى ئىبن ئۆمەردىن، ئىبن ئۆمەر بولسا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ئاللا تائالا قىيامەت بولغان ۋاقتىدا زېمىننىڭكى ئۆزىنى قەبز قىلىدۇ دېگەن ھەدىسنىڭ ئۆزىنى ناپى ئىبن ئۆمەر، ئىبن ئۆمەر پەيغەمبەر رىۋايەت قىلغان دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن قەبز دېگەنچۇ مۇشۇ. يەنى قەبز دېگەن نېمە؟ قەبەزە يەقبىزۇ دېگەن گەپ بىر نەرسە ئالقىنىغا مۇنداق تۇتۇپ يىغىپ، مۇنداق تۇتۇپ چىڭ تۇتۇپ ئالغان بولىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا تائالا شۇنداق چوڭ زېمىننىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى قەبزىگە ئېلىپ، يەنى ئالقىنىپ، يەنى قۇدرىتىگە ئېلىپ، زېمىننىڭ ئۆزىنى قولىغا ئالدىكەن، بۇنىڭكى رەسمىي ئۆزىنىڭ ھەرىكىتىگە كىرگۈزۈپ، ئۇنى ھەرىكەت قىلمايدىغان ئاشۇ ھالەتكە ئەكېلىدۇ دېگەن گەپ بولىدۇ. تۈگەيدۇ دېگەن گەپ. تۈگەيدۇ، مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىدە شۇ گەپ. مۇشتاق پەيغەمبەر رىۋايەت قىلغان دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە، مانا قەبز قىلىپ ئالىدۇ ئاللا تائالا زېمىننى. زېمىننى قەبز قىلىپ، يەنى قولىدا ئېلىپ، يەنى جۇغلاپ، مانا زېمىننىڭ ھەممىسى قانداق يوغان، يوغان بولغاندىن كېيىن ئاللا تائالا ئاشۇ ھەر خىل نېمىلەر بار، ئەنە، مانا چوڭقۇر، ئېگىز، ئۇ يەردە نېمە بار؟ دېڭىز سۇلى بار. ئۇ ھەر خىل ئوي، ئوي، چوڭقۇرچاق جەھلى بار. ئۇنى ئاپىرىپ ئاللا تائالا بىر يىغىپلا كىچىك ھالەتكە ئەكىپ قويىدىغان گەپ. مۇشۇنداقچۇ قىلىدۇ. مۇشۇنداقچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئاللا جۇغلايدۇ دەيدۇ. بىر يەرگە ئەكىل دەيدۇ. مۇشۇنداق تۈگۈپ مۇشۇنداق قولىنى قويۇپ قويدى. ۋە قاتلايدۇ ئاللا تائالا ئاسماننى ئۆزىنىڭكى قۇدرىتى بىلەن. ئۆزى قولى بىلەن دېگەن گەپ نېمە؟ ئۆزى قۇدرىتى بىلەن. ئۆزىنىڭ قۇدرىتى بىلەن ئاسماننىڭ ئۆزى قاۋانە، زېمىندىن باشقا بولغان ئاسمان. ئاسماننىڭ ئىچىدە مانا ئاي، قۇياش، قۇياشنىڭ ئەتراپىدىكى يەتتە، سەككىز، يەنى 12 دانە ياكى توققۇز دانە بالىلىرى بار. بۇ بالىلار بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن ساما يولىغا، ساما يولىنىڭ بىر ئەزاسى بولىدۇ. ساما يولىنىڭكى ئۆزى نەچچە مىليار قۇياش سىستېمىسىغا ئوخشىغان نەرسە بار. ئۇنىڭدىن بار ساما يولىنىڭ ئۆزى ئۈستىدىكى بىر نەرسىگە يۇلتۇزلار توپى، ئۇ يۇلتۇزلار توپىدا ساما يولىغا ئوخشايدىغان نەچچە تىرىليون ساما يولى بار. شۇنداق جىق نەرسە بار. بۇنىڭكى چوڭ ئېگىزلىكى، ئۇزۇنلۇقى، قىسقا ناھايىتى ئادەم ئەقىل ئالالمايدۇ. شۇنداق دەرىجىگە يېتسە، ئاللا تائالا ھەممىنى نېمە قىلغان گەپ؟ ئۆزىنىڭ قۇدرىتى بىلەن قاتلايدۇ. قاتلاي دېگەن گەپ، يەنى قاتلاي دېگەن گەپ ئۆزىنىڭكى ھەرىكىتىنى ھەممىنى توختىتىپ، ئۇنى يوقىتىدۇ. يەنى ئۆزىكى، مانا، قۇياش ئاشتا ھەرىكەت قىلىپ كېتىپ بارغان، ئاسمان جىسىمنىڭ ئۆزى قۇياش ھەرىكەت قىلىپ كېتىپ بارغان، قۇياشنىڭ ئەتراپىدىكى توققۇز نەرسە ھەرىكەت قىلىپ بارغان دېگەن ساما يولى بىكار تۇرماي بۇلار ھەرىكەت قىلىدۇ. ھەرىكىتىنىڭ ھەممىسى توختىتىدىغان گەپ. توختىتىپ، ئۇنداق بىر ھالەتچۇ بولمايدۇ دەيدۇ. قۇدرىتى مۇشۇنداقچۇ بولىدۇ. مانا بۇ يەردە دېگەن شۇ. ئاندىن كېيىن دەيدۇ. ئاندىن كېيىن دەپ، ئەمدى قىيامەت بولغان ۋاقىت ئىككىنچى قېتىم سۇنى تارتىپ، پۈتۈن يەر شارىنى ھەممىنى نېمە قىلىپ، زېمىننى تارتىپ، ھەممىنى قىلىپ، ئاندىن كېيىن ئاللا تائالا پۈتۈن ھەممە نەرسە نېمە قىلامدۇ، ئۆز ھالىتى يوقىتىپ باشلىغاندىن كېيىن، ئاللا تائالا دەيدىكى، ئەنەل مەلىك. ھە، مەن ئەمدى كىم؟ مەنلا پادىشاھ. ھە، قارىسىڭىز، كىچىككىنە ئۆمۈر بەرسەم، دۇنيادا كىچىككىنە بىر نەرسە بولۇپ قالسا، مەن پادىشاھ دېيىشىم. تېخى پادىشاھنىڭ پادىشاھى، شاھىنشاھ دەپ، مۇشتاق خاقاننىڭ خاقانى دەپ بۇرۇنقىدەك، مەن ھازىرقىدەكچۇ، ۋاي داھىي پاراپپۇ دېگەندەك خۇدا ئورنىغا ئەچىقىپ مۇشتاق قىلىپ كەتتىڭىز. ھەممىڭىز يوق بولدىڭىز، ئۇنىڭ باشقا پۈتۈن نەرسە، ئەمدى كىم پادىشاھ دەپ باققان دەيدىغان گەپ. ئەينە مۇلۇكۇل ئەرز. زېمىندىكى پادىشاھلار قېنى؟ مەن پادىشاھ دەپ، ئاشۇ ئۆزى خۇدا كۆرۈپ، مۇشتاق گۇيلىۋان. قېنى چىقمامسەن؟ دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دەيدۇ. دەيدۇ ئەمدى. مانا بۇ ۋەقەنىڭ ئۆزى، مانا شۇ ئىسراپىل ئەلەيھىسسالام ئىككىنچى سۇرنى تارتقاندىكى قىيامەت بولغان مەھشەرگاھنى ھەممىسىگە ئەكىرىپ، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ بولىدىغان گەپ. شۇ ۋاقىتتا ھەممىسى ئۆلۈپ، ئاشتاق قالغان ۋاقتىدا ئەكەلدى، كۈچلۈك توختايدۇ. توختىغان ۋاقتىدا ئاللا مۇشۇ گەپنى شۇ دەيدىغان گەپ. دەيدىغان گەپ. قېنى ئاقاسىڭ، سۆزلىيە قېنى. قېنى پادىشاھ، ھەي، زېمىندا ياشاۋاتقان مەن پادىشاھ دەپ قىلمىغان ئىشنىڭ باشلىق، ۋاي زۇڭتۇڭ، ۋاي رەئىس دەپ قويسا قىلمىغان ئىش قالمىدى. مانا مەن ئۇ كائىنات مەۋجۇداتنىڭ ئىگىسى يوق دەپ باقمامسەن ئەنە، دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولىدۇ زېمىن قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە بىر نانچۇ، بىر دانە نانغا، نان بولىدۇ دەيدۇ. زېمىندا ئاللا تائالا ئۆزگەرتىۋالغان گەپ. بار، بىز تۇرۇۋاتقان ھازىر مانا زېمىن بارغۇ. شۇ زېمىننىڭ ئۆزى قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە شۇ نېمە قىلىدىغان گەپكەن، بىر پارچە نانغا ئوخشاش بولىدىكەن. ئاپئاق نان، باشقا ھەدىسكە ئاساسەن. مانا بىر پارچە نان دەيدۇ. مۇشتاقچۇ بولىدۇ. بۇ قانداق بولىدۇ؟ بۇنىڭكى ئۆزى ئاللا تائالا يەۋمە تۇبەددەلۇل ئەرز غەيرەل ئەرز ۋەسساماۋات مەتۋىيات بىيەمىنىھى دېگەن ئايەتكە ئاساسەن، زېمىننىڭ ئۆزى، زېمىننىڭ ئۆزى نېمە قىلىپ كېتىدۇ؟ شۇ كۈنى ئۆزى زېمىن باشقا زېمىنغا ئۆزگىرىپ كېتىدۇ دەيدۇ. ئەمدى بۇ باشقا زېمىنغا ئۆزگىرىپ كېتىدىكەنلىكىنىڭ ئۆزىدىن ئۆلىمانىڭ ئىككى خىل كۆز قارىشى باركەن. بىرسى زېمىننىڭكى ھازىرقى خۇسۇسىيىتى ئۆزگىرىپ كېتىپ، باشقا بىر زېمىنغا كېلىدىغان گەپكەن. يەنە بىرسى دەيدۇ، يەنە باشقا ئۆلىمالار، بۇ يەردە ئۆزگىرىپ كېتىدۇ ما زېمىن، يېڭى زېمىنغا دېگىنى، يەنى ما زېمىننىڭكى ئەسلى يوقاپ، ئۇنىڭكى ئورنىغا يەنە بىر زېمىننى ئەكىرىپ، چۈنكى بۇ زېمىننىڭ ئۆزىدە مانا ئىنسانلار مەۋجۇت بولغان ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانلاردىن بۇرۇن مۇشۇنداق ياراتقان مەخلۇقاتنىڭ ئۆزى مەۋجۇت بولغاندىن تارتىپ بۇزۇپ، مۇشۇنداق ھارام ئىشلارنى قىلىش ئارقىلىق بىر-بىرسىنى ئۆلتۈرۈپ، قان تۆكۈپ مۇشۇنداق قىلغاندىكىن بۇ زېمىن ئۆزى بۇ يەر توغرا بولمايدۇ دەپ ئاللا تائالا بۇنى يوقىتىۋېتىپ، ئۇنىڭكى ئورنىغا يەنە بىر زېمىننى ئەكېلىدۇ. بۇ زېمىننىڭ ئۆزى قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ناھايىتى ئۇنىڭدىن يوغان، پاكىز، مانا ھەدىسكە ئاساسەن، ئاشۇ ئالتۇن كۈمۈشكە پارقىراپ، ئاشۇ ئاسماننىڭ ئۆزى ئاشۇنداق تۇرىدىغان ھالەتكە كېلىدۇ دېگەن نېمە بار؟ پەيغەمبەر ھەدىسى بار. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، قارايدىكەن. يەنى شۇ ۋاقىت ئۆزىدە زېمىننىڭ ئۆزى، شۇ ۋاقىت ئۆزىدە بىر ناڭغىنىڭكى، ئۇ ناڭ، ئاپئاق بىر دۇمبىلاق بىر ناڭغا ئوخشاش ھالەتكە كېلىپ قالىدىكەن. كېلىپ قېلىپ ئاندىن كېيىن مانا قانداق بولىدۇ؟ مايىل بولىدۇ شۇ زېمىنغا جاببار تائالا ئۆزىنىڭكى قولى بىلەن، قۇدرىتى بىلەن نېمە قىلىدىغان گەپ؟ مايىل بولىدۇ، قانداقكى مايىل بولىدۇ سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى نېنىغا سەپەردە. سەپەر قىلغان ۋاقتىدا ئۆزى بىر مۇنچە نان ئېلىۋالىدۇ. نان ئېلىۋالغان ۋاقتىدا ئاشۇ ناننى يەيمىز دەپ بىر داستىخان ئوتتۇرىغا مۇشتاق قويسا، ھەممە ئادەم ئۆزىنىڭ قولىنى مايىل قىلىپ، يەيمىز دەپ ئاشتاق قىلغاندەك، مانا شۇ ۋاقىت ئۆزىدە ما زېمىننىڭ ئۆزى نانغا ئايلىنىپ، مانا نانغا ئايلىنىپ كېتىدۇ. نانغا ئايلانغاندىن كېيىن بۇ زېمىننىڭ ئۆزىدىكى سىلەر ئاندىن كېيىن نېمە قىلىسىلەر؟ ئۇنى يەيسىلەر. ئۇنى نېمە قىلسا، سىزنىڭ قەدەڭنىڭ تەھتىدە بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن يەيسىلەر. مانا بۇنداق بولۇش كىم ئۈچۈن بولىدۇ؟ نزولا لأهل الجنة. مانا بۇ زېمىننىڭكى نان ھالەتكە ئەكېلىشنىڭكى ئۆزى، مانا سىنچاي بولغان ھالەتتە ئەھلى جەننەت ئۈچۈن. يەنى جەننەت خەلقىگە مەھشەرگاھدا بولغان گەپ. مەھشەرگاھىمىزدا ئاللا سوراۋاتقان، مانا 500 مىڭ يىل، 50 مىڭ يىل دەۋاتقان ئاشۇ مەيداننىڭ ئۆزىدە بولىدىغان گەپكەن. بولغاندىكى بۇ زېمىننىڭ ئۆزى، ياشاۋاتقان بىر زېمىننىڭ ئۆزى نان ھالەتكە كىرىپ، نان ھالەتكە بولۇپ، ئاندىكى بۇلار جەننەتكە كىرمەكچى بولغان كىشىلەرنىڭ ئۆزى بۇ ناندىن نېمە قىلىدىكەن؟ سىنچاي جەھەتتە، يەنى نۇزۇل دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بىر ئادەم بىر يەرگە كەلگەن بولسا، تۇنجى قېتىم ئەچىققان شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ بۇنى نۇزۇل دەيدۇ ئەرەبچىدە. تۇنجى قېتىم چۈشكەن ۋاقىت يېيىلغان يېمەك دېگەن نېمە نەرسە؟ يەنى سىنچاي. يەنى ئاساس يېمەك ئەكېلىشتىن بۇرۇن ئالدىنقى قېتىم ئەكېلىدىغان بىر نەرسە يېمەك بار. ئۇنى نېمە دەيدۇ؟ نۇزۇل. ئۇنداق بولغاندىكىن شۇ ئەھلى جەننەتلەرنىڭ ئۆزىگە شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ سوراق تۈگەپ بولغان قەدەر بۇلار ما زېمىندىكى ناننى يەپ، ئاندىن كېيىن ئىشلارنى تۈگىتىپ جەننەتكە كىرىدىكەن. يەنى دېمەك، مۇئمىن بولغان كىشىلەرنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە قالغان مۇئمىن بولمىغان كىشىلەرنىڭ ئۆزى ئۇ يەردە ئاچ قېلىپ، ئاشتاق ئۇسسۇز، ئاشتاق تۇرغان بولسا، مانا ئۇ كىشىلەرنىڭ ئۆزى ئۇ قىيامەت كۈنى ئاچ قالماي، مانا ئاش نېمىنى، يەر شارىنىڭ ئۆزى نان قىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزى يەپ، ھەتتاكى ھېلىسى دېگەندەك ئۆزىنىڭكى قەدىمىنىڭ تەھتىدە دەيدۇ. ئاشۇ يەردە بولىدۇ، ئۇنى يەپ، ئاشتا ئاچ قالماي، ئاشتا ئادەتچە ئۆتىدىغان گەپ. مۇشتاقچۇ قىلىدۇ. يەنى زېمىن مۇشتاق ھالەتكە نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۆزگىرىپ كېتىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزىنى ھېچكىم دېيەلمەيدۇ. تەپەككۇر، پىكىر قىلىپ بىلەلمەيدۇ، تاپالمايدۇ بۇ گەپنى. پەقەت بۇ ئىشنىڭكى ئىگىسى بولغان ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئۇقتۇرىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام ئاندىن كېيىن بۇنى ئۇقتۇرغاندىن كېيىن، ۋەھىي قىلىش ئارقىلىق بىلگەندىن كېيىن، بىر بىزگىچۇ دەپ بېرىۋاتىدۇ. مۇشتاق بولىدۇ دەپ. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەق شۇنداقچۇ بولىدۇ دەيمىز. ئەمدى بۇ قىيامەتنىڭ ئۆزى شۇ بىرىنچى سۈرىدىن تارتىپ ئاشۇ جەننەتتە بولغان جەننەتكە، دوزاخ دوزاخقا بولغان ئارىلىقتا ناھايىتى جىق چۈشۈپ كېتىدۇ. بۇ يەردە قۇرئانى كەرىم ھەدىس راست تەرتىپ بىلەن شۇ يوق. ھەر بىر، چۈنكى قۇرئانى كەرىم تەرتىپ بىلەن مۇنداق نېمە قىلىش ئەمەس. ھەدىس شۇنداق. ھەر بىر ئادەمنىڭ شۇ ۋاقىتتا قانداق دېگەن بولسا، شۇنىڭ ئەمەلىي ئەھۋالىغا قاراپ، ئۇلارنىڭكى دىنىي ئېتىقادى، ئىمان كۈچلەندۈرۈش چۈشكەن ئايەت. ئۇنداق بولغاندىكىن بىر ئايەت ئۇ يەردە، بۇ يەردە. بۇنى تېرىپ ئاندىن كېيىن ئۆلىمالار تەرتىپ بىلەن قانداق دېگەن ھەر خىل ئۆز ئۆلىمالىرىمىز نېمىسى بار، كۆز قارىشى بار. بۇنىڭغا قارىتا بۇ زېمىننىڭ ئۆزى بۇ ۋاقىت قانداق ۋاقىتتا بولىدۇ؟ يەنى بۇ مەھشەرگاھدا بولىدۇ. ئەمدى زېمىننىڭ ئۆزى باشقا ھەدىسكە ئاساسەن بۇ ئوتۇپ كېتىدۇ دەپ بار. بۇچۇ دېسە، يەنى باشقىلارغا نىسبەتەن، كاپىر، مۇناپىقلارغا نىسبەتەن ئۇ زېمىن ئوتتەك بولۇپ، قىزىپ قايناپ، كۈننىڭ ئۆزى مۇشۇنداق كىرىپ، مۇشۇنداق ھالەتتىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. شۇنىڭ بىلەن كەلدى يەھۇدىيدىن بىر ئادەم. كىرىپ ئۇ ئادەم دېدىكى، بارەكەر راھمانۇ ئەلەيكە يا ئەبەل قاسىم. راھمان تائالا ساڭا، ھەي ئەبەل قاسىم، راھمان تائالا ساڭا بەرىكەتلىك بەرسۇن دەپ ئېتىراپ قىلىپ، ھۆرمەتلەپ ئاشتاق دەۋاتقان گەپ. ئاشتاق تۇرۇپ ئىمان ئېيتقىلى بولمايدۇ بۇلار. دەپ ئاندىن كېيىن دەپتۇ. ئايا خەۋەر بەرمەيمەن ساڭا، ئەھلى جەننەتنىڭكى سىنچەينى قىيامەت كۈنى. قىيامەت كۈنى ئەھلى جەننەت مانا ئالدى بىلەن جەننەتكە كىرىشتىن بۇرۇن يەيدىغان سىنچاي بار. قەھۋە دەيمىز، يەنى ناشتىلىق. بۇ نەرسە مەن ساڭا دەپ بەرمەيمەنمۇ دەيدۇ. بۇ يەھۇدىي بۇ گەپنىڭ ئۆزىنى مۇسا ئەلەيھىسسالام چۈشكەن تەۋراتتىن بىلىدۇ. ئۆزگەرمىگەن شۇ يېرىدىن، ئاندىن كېيىن بۇ يەردە بىلىدۇ. دېگەندىكى پەيغەمبەر دېدى، بالا دېدى. دەپ باق، ۋاي بولىدۇ دېدى. ئەمدى چۈنكى پەيغەمبەر ماقۇل دېيىشى، ما گەپنىڭ ئۆزىنى بىر ئادەمنىڭكى تەپەككۇر ۋە ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق بۇنى بىلمەيدۇ. ئىزدىنىپ بىلگىلى بولمايدۇ گەپ. جەزمەن بۇ مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن تەۋراتتا ئوقۇپتۇ دەيدىغان گەپ. دېگەندىكىن شۇڭا پەيغەمبەر بولىدۇ دېگەنچۇ گەپ. ئەگەر ئۇنداق بولسا مېنى، ئىسلام دىنىمىز بىلەن نېمە، ئۇ پەيغەمبەر ئېلىپ كەلگەن دىن بىلەن ئوخشاش چىقىدۇ. شۇڭا ماقۇل دېگەن گەپ. دېگەندىكىن دېدى ئۇ يەھۇدىي. بولىدۇ زېمىن، مەن بىر دانە نانچۇ بولىدۇ. بىر دانە نان بولىدىكەن. خۇبزۇن ۋاھىدەتۇن دېگەن گەپ. مانا نېمە دەيدۇ ئۇنى؟ خۇبز دېگەن نان. مانا بىر دانە نان بولىدۇ. نان ھالەتكە كەلگەن دۇمبىلاق، ئاپئاق. مۇشۇ ھالەتتە بولىدۇ. قانداقكى پەيغەمبەر دېگەندەك مۇشتاق يەھۇدىي مۇشتاق دېدى دەيدۇ. پەيغەمبەر گەپ دەپ بولغاندىكىن. شۇنىڭ بىلەن قارىدى پەيغەمبەر بىزگە قاراپ، ئاندىن كېيىن پەيغەمبەر كۈلۈپ كەتتى، كۈلۈپ كېتىپ ھەتتا پەيغەمبەرنىڭكى ئېغىزى شۇ ئېچىلىپ قالدى دەيدۇ. ئاي، كۈلۈپ ئېغىزى مۇشۇ ئېچىلىپ كەتتى. چۈنكى ئۆزىنىڭكى دېگەن گېپىنىڭ ئۆزى راست بولغاندىكىن، بۇنى قاراپ ئادەمنىڭ ئۆزى راست گەپنىڭ ئۆزى ئاشۇنداق دېگەن بولسا خوش بولىدۇ. بۇنى قاراپ ئادەم خوش بولدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئايا مەن سىلىگە ئەھلى جەننەتنىڭكى مانا قورۇلغان، قورۇلما يېمىكىنىڭكى ئۆزىنى مەن خەۋەر بەرمەيمەنمۇ؟ دېدى. ئىدام دېگەن گەپنىڭ ئۆزى سەي-كۆكتات، گۆشنى ئارىلاشتۇرۇپ، مۇشۇنداق ئىش قىلىدىغان يېمەكنىڭ ئۆزى نېمە دەيدىكەن؟ ئىدام دەيدۇ ئەرەبچىدە. بۇ نېمە؟ قورۇلما يېمەك، يەنى سەي-كۆكتات، گۆشنى ئارىلاشتۇرۇپ نېمە قىلغان. مۇشۇنى يېمەيمەنمۇ؟ ئۇ، مۇشۇنى خەۋەر بەرمەيمەن سىزگە، ئۇ نېمە يەيدۇ ئەھلى جەننەتلەر؟ دېگەندىن كېيىن، دەپ پەيغەمبەر دېدىكى، ئىدامۇھۇم بامۇ، نېمە، بالامۇ ۋە نۇنۇن دەپتۇ. ئاندىن كېيىن ياكى يەھۇدىي. يەھۇدىي دېسەم بولىدۇ. سىلىگە مەن ئۇلارنىڭكى ئىدامىنى خەۋەر بەرمەيمەنغۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئۇ يەھۇدىي. چۈنكى ئۇنداق دېيىشىمىز، بالامۇن ۋە نۇنۇن دەپتۇ. بالام دېگەن گەپ ئاشۇ ھېلىقى ئىبرانىيچە بىر تىلكەن. ئۇلارنىڭكى مانا قورۇلما يېمىكى نېمىدۇر؟ ئۇ بالام ۋە نۇندۇر. يەنى نېمە؟ بۇقا. يەنى ئۇژىدۇر ۋە نېمىدۇر؟ بېلىقتۇر دەپتۇ. دېگەندىكى دېدىلەر ئۇلار ساھابىلەر، ۋەما ھازا؟ بۇ نېمە دېگەن گەپ، بالام دېگەن گەپ؟ سورۇنىغۇ بىلىمىز. بالام دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ، سورۇن ۋە نۇنۇن دېدى. نېمە ئۇ؟ بۇقا. يەنى ئۇژا دەيمىزغۇ بىز ئۇيغۇر تىلىدا. ۋە بېلىق دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى ئۇلارنىڭكى تۇنجى قورۇلما قىلىپ يەيدىغان يېمەكنىڭ ئۆزى بېلىق بىلەن بۇقىنىڭكى گۆشى ئىكەن. مۇشۇنى قورۇپ، ئاندىن كېيىن ئارىلاشتۇرۇپ، مۇشتاقچۇ يەيدىكەن. بۇ نېمە دەيدىكەن؟ ئۇنى ئەرەبچىدە ئىدام دەيدىكەن، مۇشۇ يېمەك شۇ، دەپ شۇنداقچۇ دېدى. يەيدۇ، ئاندىن كېيىن دەيدۇ، بۇ ئىككىسىنىڭكى، مانا جىگىرىنىڭكى ئۇششۇقىدىن 70 مىڭ دانە مۇئمىنلارچۇ يەيدۇ. بۇ يەردە جىگەرنىڭكى ئۆزىدە، ئەمدى جىگەرنىڭكى زىگىرى بار. جىگەرنىڭكى ئاشۇ ئۇششۇق تەرىپىدە قالغان بىر نېپىز بىر نەرسە باركەن. ئۇنى زائىد دەيدىكەن. زائىد دېگەندىكىن بۇ بەك تاتلىقكەن. بولۇپمۇ بېلىق ھېلىقى ئۇژىنىڭكى نېمىسىدە. بۇ تاتلىق بولغاندىن كېيىن ئۇلار مۇشۇ 70 مىڭ كىشى مۇشۇنى شۇ يەيدۇ. يېگەندىن كېيىن ئۇنى يەپ، ئۇ تۈگەپ، يەنە يەپ، يەنە يەپ، مۇشتاق قىلىپ، مۇشتاقچۇ يەيدۇ. بىر قېتىم ئولتۇرسا 70 مىڭ كىشى يەيدۇ. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ياكى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن بالام دېگەن نېمە دەپ ساھابە سورىغان بولسا، بۇ ئىبرانىي تىلچە بولۇپ، بۇنىڭكى ئەرەبچە مەنىسى نېمە؟ سورۇن. يەنى بۇقا، يەنى ئۇژا دېگەنچە نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەيمىز ئەمدى. دېدى ئەبۇ ھازىم، ئاڭلىدىم مەن سەھل سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى سەھل، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ھەشر قىلىنىدۇ ئىنسانلارنى قىيامەت كۈنى ئاپئاق بىر زېمىنغىكى ئۇ ئەپرا ئىدى. يەنى نېمە؟ توپراق. ئۆزى ئاق، ئاق بولسا بىز توپىغا مايىل بولغان، ئاشۇنداق بىر نېمە ئىكەن، زېمىن ئىكەن. شۇ يەرگە نېمە قىلىنىدۇ؟ ئۇلارنى ھەشرچۇ قىلىنىدۇ. مەسىلەن، نېمە ئوخشاش؟ ئاپئاق ناننىڭكى توغجىغا ئوخشار. يەنى قۇرس. يەنى ئاپئاق، نەقىي دېگەن پاكىز. ئاشۇ پاكىز ئۇنىڭكى ھېلىقى بۇغداي ئۇنىڭكى ئۆزىنىڭ كېپىكىنى ئايرىۋېتىپ، ئاپئاق ھالەتتە قالىدىغان، شۇ ناننىڭكى ئاشۇ توغچە، دۇمبىلاق توغچىغا ئوخشايدىغان ئاشۇنداق ھالەتكە چۈشۈپ كېلىدۇ. شۇ چاغدا ھەشر قىلىنىدۇ، دېدى. دېدى سەھل ياكى سەھلنىڭ غەيرى، لەيسە فىھا مەئلەمۇن لىئەھەدىن. مانا يوق، شۇ زېمىندا، ئەمدى ئۇ زېمىننىڭ ئۆزى ئاپئاق بولۇپ كەتتى، ھازىر ھەر خىل رەڭ، ئەنە يېشىللىق، ئاشۇنداق بولۇپ كەتتى. ھەر خىل رەڭ بار. لېكىن ئۇ قىيامەتنىڭ ئۆزىدە بۇ زېمىننىڭكى ئۆزى ئۆزگىرىپ، ھەممىسى ئاپئاق ھالەتكە كېلىپ، ئۇ يەردە تۈپتۈز، بۇ يەردە ئەمدى يوق، ئۇ زېمىننىڭ ئۆزىدە ھېچقانداق بىر بەلگە يوق بىر ئادەم ئۈچۈن. ئۇ چاغدا نېمە يوق؟ ھېچقانداق بىر ئادەمنى بەلگە دەيدىغان بىر نەرسە يوق. بەلگە نېمە؟ مەئلەمۇن ئالامەتى دېگەن گەپ. ئۇ زېمىننىڭ ئۆزىدە ئۇ يەردە ھېچقانداق بىر ئالامەت يوق. بىنا يوق، تاغ يوق، ئۆستەڭ يوق، دەريا يوق، دەرەخ يوق. ھازىرقى دۇنيا زېمىننىڭ بەلگىسىنى نەق قاراپ بىلىمىز. ئا يەردە ئا تاغ بار، تاغدىن ما تەرەپكە ماڭ، ما يەردە دېڭىز بار، دېڭىز ما يەرگە ماڭسۇن، ئا يەر ئانداق قىلسۇن، دەرەخ بار، ئورمانلىق بار، مانا مۇنداق دەيمىز. ئۇ كۈننىڭ ئۆزىدە زېمىننىڭ ئۆزى تۈپتۈز بولۇپ، ئۇ يەردە ھېچقانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۇ ئالامىتى يوق. ئالامەت بەلگە بولمىغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى ھەممىسى تۇرغان يەر جىممىدە تۇرۇپ، قانداق ئالامەت بولسا، ۋوي، ئايەردە، ئايەردە تۇرۇپ قالدۇق، بىز ما يەردە تۇردۇق دەيدىغان گەپ. ئۇ يەردە پۈتۈن ما دۇنيانىڭ ئىشى ھەممىسى يوق بولۇپ، ئۇ چاغدا ھەممە ئادەم ئۆزى نەگە بېرىشنى ئۇقماي، دېڭىزنىڭ ئوتتۇرىسىغا كېلىپ قالغاندەك، جىممىدە نەگە بېرىشنى ئۇقماي تۇرۇپ قالغان گەپ. مانا مۇشتاق نېمە قىلىدۇ؟ بولىدۇ ئۇ كۈنى زېمىن. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى. دەيدۇ. يەنى دېمەك، زېمىننىڭ ئۆزى قىيامەت كۈنىدە مۇشتاقچۇ بولىدىكەن. مۇشتاق نېمە قىلىدىكەن؟ بولىدىكەن. ما بىزنىڭ زېمىن مۇنداق ھالەتكە كەلمەيدۇ. ئەمدى زېمىننىڭكى ئۆزى مەھشەرگاھ، يەنى مەۋقىپ دەيدۇ. مەۋقىپ دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئىنسانلارنىڭ ئۆزى ئىككى سورۇن تارتقاندىن كېيىن، ھەممە ئىنسانلار ئۆزى تىرىلگەننىڭ ئۆزىدە مەھشەرگاھقا كېلىدۇ. مەھشەرگاھنىڭ ئۆزى مۇشۇ زېمىندىن ئىبارەت بولغان، بەزى ھەدىسكە ئاساسەن شام دىيارى. شام دىيارى بولغاندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ھەدىسلەردە نېمە دېگەن؟ مانا، مەھشەرگاھنىڭكى زېمىنى دەپ ئاتىغان. ئاتىغان بولغاندىكىن شۇ ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، مانا ئاش مەھشەرگاھدا ئاشۇ يەردە توپلىنىپ، ئۇ زېمىننىڭكى ئۆزى ئۇ ھالەتتە قالماي، ئۇنى ئاۋياتى دېگىنىمىزدە باشقا بىر شەكىلگە ئۆزگىرىپ، ئۇ چاغدا ھازىرقىدەك رەڭگىمۇ ئۆزگىرىپ، ھېچقانداق بىر نەرسە، تاغ بىر نەرسە، سۇ بىر نەرسە قالمايدۇ. تاغمۇ قالمايدۇ، تاغ قانداق بولىدۇ؟ ئاش ئېتىلغان پاختىغا ئوخشاش بولۇپ كېتىدىغان گەپ. تاغنىڭ ئۆزىچۇ، زېمىننىڭ نېمە، دەريانىڭ ئۆزى سۇ يوقاپ، ئۇ يەردە ئوت ياقىدىغان ھالەتكە كېلىپ قالغان گەپ. ئۇ يەردە زېمىننىڭكى ئۆزىدىكى ھېچقانداق ئېگىز-پېگىز بىنالىچۇ قالمايدىغان گەپ. مانا زېمىن تاغچۇ قالمايدىغان گەپ. مانا ئېگىز تاغ، ئا تاغ، ما تاغ، بەك كاتتا تاغ دېگەن قالمايدىغان گەپ. ھەممە تۈپتۈز بولۇپ كېتىدىغان گەپ. تۈپتۈز بولۇپ كېتىپ، ئاندىن كېيىن مەھشەرگاھ مەۋقىپنىڭكى ئۆزى شۇ دەيدۇ. شۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن ئاللا تائالا ئاشۇ يەردىچۇ ھېسابچۇ ئالىدۇ. زېمىن ئاشۇ ھالەتكە ئۆزگىرىپ كېتىدۇ دەيدۇ ئەمدى. ھېچقانداق بىر ئالامەت يوق ئۇ يەردە. شۇڭا بۇ توغرۇلۇق زېمىننىڭ ئۆزى قانداق بولۇشى توغرۇلۇق قۇرئانى كەرىمدە، مانا بىزنىڭ سۈرە، مانا شۇ ئەممە يەتەسائەلۇن ئايەتتىكى پارچە ناھايىتى جىق. إذا السماء انشقت وإذا الأرض مدت دېگەن نېمىلەر بار؟ مانا ئايەتلەرچۇ بار. وألقت ما فيها وتخلت. وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة دېگەن نېمىلەر بار؟ ئايەتچۇ بار. كلا إذا دكت الأرض دكا دكا. وجاء ربك والملك صفا صفا. وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وما سعى دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزى زېمىننىڭ قانداق بولىدىغانلىقىنىڭ ئۆزىدە بۇ ئايەتتە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا دەۋاتىدۇ ئەمدى. بۇنداق بولۇش ھازىرقى زېمىندا بۇنداقچۇ ئەمەس. ئۇنداق ھالەتچۇ قالمايدۇ. بابۇل ھەشر. مانا بۇ ھەشر قىلىشنىڭكى، بۇ ھەشر قىلىشنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. ھەشر قىلىش. ھەشر دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ توپلاش دېگەن گەپ بولدى. ھەشەرە يەھشۇرۇ ھەشرەن دېگەن گەپنىڭ ئۆزى توپلاش دېگەن گەپ. توپلاش دېگەن گەپ، مانا ئىسراپىل ئەلەيھىسسالام ئىككىنچى سۇر تارتقاندىن كېيىن ئىنسانلارنىڭ ھەممىسى نەگە بېرىشنى ئۇقماي چەكەتكە ئوخشاش ئاشۇنداق پىر-پىرىڭ ئاشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن، ئاللا تائالا قانداق قىلغاندىن كېيىن، ئۇلارنى ئەمدى تىرىلدۈرۈشتە ما دۇنيادا نېمە ئىش قىلدىڭىز دەپ سوراش ئۈچۈن بولغاندىن كېيىن، ئاللا تائالا ئۇلارنى بىر يەرگە توپلايدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ھەشر. مەۋقۇپ زېمىننىڭ ئۆزىگە، مەۋقۇپ زېمىن دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ زېمىننىڭ ئۆزىنى مەۋقۇپ بولغان يەرنىڭ ئۆزىگە توپلايدىغان گەپ. بۇ توپلاشنىڭ ئۆزى مانا قانداق بولىدۇ؟ نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئەمدى ھەشر دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئۆلىمالىرىمىز ئىچىدە تۆت قاتار بولىدۇ. تۆت قاتار، ئىككىسى ما دۇنيادا ئىككىسى بولغان دەيدۇ. بىرسى، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى يەھۇدىينىڭ ئۆزى، بەنى نەزىرنىڭ ئۆزى نېمە قىلغان، ئۇنى ھەشر بىر يەرگە توپلاپ، ئۇنى پالاپ، ئاشۇنداقچۇ قىلغان. بۇ نېمە ئۇ؟ بىر ھەشر. ئۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇ بىر خىل ھەشر دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ھەشرنىڭ ئۆزى ئىككىنچى قېتىم بولغان ھەشر ما تۆۋەندە ھەدىستە دېگەن. ئۇ قاۋۇ، مانا شەرق ياكى يەمەن تەرەپتە بىر ئوت چىقىپ، بۇ ئوتنىڭ ئۆزى پۈتۈن ئىنسانلارنى ئاخىر زامان ئۆزىدە مەھشەرگاھ بولغان ئاشۇ شام دىيارىغا توپلاپ، ئاندىن قىلىدىغان نېمە بۇ؟ ھەشر. بۇ ھەشر ئىككىنچى بولۇپ، بۇ دۇنيا ھاياتىدا بولىدۇ. ئۇنىڭكى ئۈچىنچىسى، ئۇنىڭكى ئۈچىنچىسىنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئاللا تائالا ئىككىنچى سۇرنى ئىسراپىل ئەلەيھىسسالام تارتقاندىن كېيىن ئاللانىڭ بۇيرۇقى بىلەن، ئىسراپىل ئەلەيھىسسالام پەقەت ئاللانىڭ بۇيرۇقىنى مۇشۇنداق كۈتۈپ تۇرغان، قاچانلىققا بۇيرۇيدىكى دەپ. شۇ چاغدا ئىككىنچى قېتىم سۇرنى تارتىپ ئۇنى قوپقان ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا بۇلاردىن ھېساب ئېلىش ئۈچۈن، مانا ھەر بىرىدىن ئۆزى بىۋاسىتە ھېساب ئېلىش ئۈچۈن توپلايدىغان مەھشەرگاھ بولغان مەيدان بار. بۇ ئۈچ. تۆتىنچىسى، ئاندىن كېيىن بۇ ئىشلارنىڭ ھەممىسى تۈگەندىن كېيىن، ئاللا تائالا يەنە ھېساب ئېلىپ بولدۇم، ھەممە تۈگەن ئىش يوق. ئۇنىڭدىكى جەننەتكە كىرىشكە بولغان، جەننەتكە كىرىدىغان گەپ، دوزاخقا كىرىشكە لايىق، دوزاخقا كىرىدىغان باب. بۇ ئەڭ ئاخىرقى نېمە؟ ھەشر. مانا جەننەتنى جەننەتكە توپلايدۇ. دوزىخىنى شۇ دوزىخقىچۇ نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە توپلايدۇ. يەنى بۇ توپلاشنىڭ ئۆزى تۆت خىل بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزىلەر ئۈچ خىل بولىدۇ، بىر قانچە خىل بولىدۇ دەپ قارايدۇ. لېكىن ئاساسى شۇ، مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت؟ قۇرئان ھەدىسكە ئاساسەن. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر. ھەشر قىلىدۇ، ئىنسانلارنى ئۈچ خىل، ئۈچ يول بىلەن نېمە قىلىدۇ؟ ھەشر قىلىدۇ. ئاخىرقى زاماندا. يەنى، قىيامەت بولۇشنىڭ ئالدىدا. ئۈچ خىل شەكىلدە ھەشر قىلىدۇ. يەنى بۇ قانچىنچى ھەشر بۇ؟ ئىككىنچى ھەشر، ما دۇنيادىكى. بىرىنچىسى، پەيغەمبەر زامانىدا ياۋدان ھەشر توپلاپ، نېمە؟ لىئەۋۋەل يەۋمىن مىنەل ھەشر. يەنى بىرىنچى قېتىم توپلاش نېمىسى شۇ. ئۇ ئىككىنچى قېتىم ما دەيدۇ. مانا بۇ ئۈچ خىل، پۈتۈن ئىنساننى ئۈچ خىل توپلايدىكەن. بىرىنچىسى راغىبىن، راھىبىن بولغان ھالەتتە نېمە قىلىدىكەن؟ ئۇلارچۇ توپلىنىدىكەن. يەنى نېمىگە گەپ؟ راغىب. يەنى ئۆزى ئاشۇ زامان نېمىنىڭ ئۆزى، مەن زاماننىڭ ئۆزى ناھايىتى بۇزۇپ كەتكەندىكى بۇ ئېتىباردا رەسمىي توپلاشقا، يەنى قەيەرگە؟ مەھشەرگاھتىن ئىبارەت بولغان، نېمە؟ شام دىيارىنىڭ ئۆزىگە، بۇ يەرگە ئۆز ئىختىيارىغا كېلىدىكەن. يەنە بىرسى ئاندىكى نېمە قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭ ئۆزى قورقۇپ. يەنى مېنىڭ ئەھۋالىم قانداق بولا؟ مەن ئۇ چاغ خاتا ئىش قىلىپ قويدۇم دەپ كەلگىلى ئۇنىماي، مەجبۇر ھالەتتە ئۇلار نېمە قىلىدىكەن، ئۇ يەرگە ھەشرچۇ قىلغان گەپكەن. ئەمدى بۇ چاغدا قانداق بولىدۇ دېسە، ئىككىسى تۆگىگە مىنىۋالىدۇ. يەنە بەزى ئىنسانلارنىڭ ئۈچى بىر تۆگىگە ياكى تۆتى بىر تۆگىگە مىنىۋالىدىغان، ھەتتاكى 10-ى بىر تۆگىگىچۇ مىنىۋالىدىغان ھالەتكە ئاشتاق توپلىنىپ كېلىدىغان گەپ دەيدۇ. بەزىلەر شۇ ۋاقىت پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى تۆگىنى بىل دېگەندىن كېيىن ھازىرقىدەك نېمىگە، بەزىلەرگە ماشىنا بىر نەرسە كېرەك ئىشلىگەن بولسا، ئىشلەمدى ئىشلىمەمدى ئۇقمايمىز. مانا شۇ ۋاقىتتىكى ھارۋا، ماشىنا، پويىز، ئاپتوبۇس، ئايروپىلان دېگەندەك ئايروپىلان يوققۇ زادى ئۇنى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن ئۇچان ھەممە نەرسە توختايدىغان گەپ. توختىغاندىن ئاپىرىپ بۇنى توپلاپ مۇشۇنداقچۇ كېلىدىغان گەپكەن. ئاش بىرلەپ، ئىككىلەپ، مىنىدىغان يەرگە مىنىپ، پىيادە ماڭىدىغان مېڭىپ، مانا مۇشۇنداقچۇ كېلىدىغان گەپكەن. ۋە ھەشر قىلىنىدۇ، بۇلارنى كېلىپ قالغان ئوت ھەشر قىلىدۇ. ئەمدى مانا ئاللا تائالا كېلىڭ دەپ ئۆز ئىختىيارى ئالىپ كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇنى كەلگىلى ئۇنىماي قېلىپ قالغاندىن كېيىن، مەجبۇر ھالەتتە ئاندىن كېيىن ئانى قېلىپ قالغان، قورقۇپ ئاشۇنداق كەلگىلى ئۇنىماي قالغان بولسا، ئاللا تائالا مانا ئوتتىن ئىبارەت بولغان بىر نەرسىلەرنى ئەۋەتىش ئارقىلىق ئۇلار نېمە قىلىدىكەن؟ ئۇنى قورقۇتىدىكەن. يەنى ئۇنى ھەشر قىلىپ توپلاپ ئەكېلىدىكەن. ئەمدى بۇ يەردە ئوتنىڭكى ئۆزى قېلىپ قالغانلىرىنى ھەشر قىلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ زاھىر ئوت شۇمۇ؟ يا بولمايدۇ، ئوتنى ئىرادە قىلىشتىن مەقسەت بۇ يەردىكى، بۇ پىتنە-پاسات شۇمۇ؟ مانا ھازىر ئاخىر زاماندا بەك قالايمىقان بولۇپ كېتىدىغان گەپ. ھازىر تېخى ئۇنچە ئەمەس. ئاخىرقى زامان بولغان ۋاقتىدا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، يەر شارىنىڭ ئۆزىدە ئاللا دەيدىغان ئادەم قالمايدىغان گەپكەن. بىر قاتار خالىس ئاللا دەيدىغان، ئوقۇدۇقمۇ ئەمدى شۇنى نېمە قىلدۇق. نېمىسى بار. بۇ چاغدا دىن بىلەن نېمە يوق. ھېچقانداق ئادەم پەقەت دۇنيا ھوسۇل دەيدىغان بىر-بىرسى يەپ ئىچىپ، بوزەك قىلىپ، ئاشۇنداق ھالەتتە ئۆتىدىغان گەپ. مانا ئۆتكەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە، مانا پىتنە-پاسات بولغاندىن كېيىن ئۇ چاغدا ئاندىن كېيىن ئاللا پىتنە-پاسات ئەۋەتىش ئارقىلىق ئاندىن كېيىن قېچىپ، ئۇ چاغدا بار. مەھشەرگاھنىڭكى زېمىننىڭ ئۆزىدە ئادالەت بولىدىكەن. ئۇ يەرگە يىغىلىپ چىقىپ كېلىدۇ، دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، قارايدىكەن. شۇنىڭ بىلەن مانا ياتىدۇ. مانا ئوت ئۇلار بىلەن ئۇ بىر جايدىكى قەيلۇلە قىلىدۇ. يەنى تەخىلۇ. يەنى قەيەردە شۇ ئارىمەن دېسە، ئوتنىڭ ئۆزى قەتئىي ئايرىلمايدۇ. ياتقان يەردە ياتىدۇ، ماڭىدىغان يەردە مېڭىپ، چاپلىشىپ كەينىدىن تۇرۇپ، ئاشتاقچۇ ئاپىرىپ يىغىپچۇ مۇشتاق قىلىدۇ. ۋە ياتىدۇ ئوت ئۇلار بىلەن ئول بىر جايدا ياتىدۇ. ۋە تاڭ ئاتتۇرىدۇ ئوت ئۇلار بىلەن ئول بىر جايدا تاڭ ئاتتۇرىدۇ. ۋە كەچقۇرۇنلۇق قىلىدۇ ئوت ئۇلار بىلەن نەدە كەچقۇرۇنسا بىر يەردە تۇرىدۇ. ھەرگىز ئۇلاردىن ئايرىلىپچۇ قالمايدۇ. ياتسا ياتىدۇ، تۇرسا تۇرىدۇ، ئۇخلىسا ئۇخلايدۇ. قەيلۇلە بىكار قىلىپ تۇرۇپ قوغلاپ ئاپىرىپ ئوت، ھەقىقىي ئوت بولغان بولسا، بۇنى ئاپىرىپ ئاشۇ توۋلايدىغان گەپ. مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. قاتادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى قاتاد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپتۇ، جەزمەن بىر ئادەم دېدى: ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، قانداق ھەشر قىلىنىدۇ كاپىرنى ئۆزىنىڭ يۈزىدە؟ قىيامەتتە مانا ئاللا تائالا كاپىرلارنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ مانا، ھەشر قىلىدۇ، نېمىگىچىلىك؟ يۈزىگىچىلىك. يۈزلەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا مانا مۇشۇنداق ھەشر قىلىدۇ. دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەتچۇ بار. شۇ ئايەتتە نېمە دەيدۇ ئەنە؟ ئەنە ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئايەتنىڭ ئۆزىدە، ونحشرهم يوم القيامة على وجوههم عميا. بىز ئۇ كاپىرلارنى ئۆزى قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە يۈز چىلەپ، قارىغۇ بولغان، كۆرمەس بولغان ھالەتتە ھەشر قىلىمىز دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. يەنە ئاللا تائالا، والذين يحشرون على وجوههم إلى جهنم دېگەن، أفمن يمشي مكبا دېگەندەك، مانا مۇشۇنداق نېمە بار؟ كاپىرلارنىڭ ئۆزى ما دۇنيا ئىككى پۇتى بىلەن ماڭغان بولسا، قىيامەت كۈنىنىڭ ئۆزى توپلىغان، ھەشر قىلىپ توپلاپ ئەكەلگەن ۋاقتىدا يۈزىنى، ئاشۇ يۈزىنى پەس قىلىپ، پۇتىنى ئاسمان قىلىپ، مۇشۇنداق ماڭىدىغان گەپكەن. مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇنى؟ مۇشۇ يۈزى بىلەن ماڭىدىغان ھالەتكە ئەكېلىدىغان گەپكەن. ئاشۇنداق ماڭىدۇ دېدى. دېگەندىكى بۇ گەپ قۇرئاندا بار. بۇ قۇرئاندا بولغاندىكىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇنى ئۇقۇپ بولالماي، بۇ قانداق گەپ دەپ ماڭىدىغان گەپ، ئىككى پۇت تۇرسا، بۇ قانداق بېشى بىلەن، بېشىنى يەر قىلىپ، ئىككى پۇتىنى ئاسمان قىلىپ قانداق ماڭىدۇ؟ قانداق ماڭىدۇ كاپىر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام سوراپتۇ. سورىغان ۋاقتىدا مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھايا ئەمەسمۇ ئاندا بىر زاتكى ماڭغۇزدى ئۇ زات ئۇ كاپىرنى ئىككى پۇتلاپ دۇنيادا، قادىر ئەمەسمۇ شۇكى ماڭغۇزغان ئۇ زات ئۇ كاپىرنى ئۆزىنىڭكى يۈزىگە، يۈزى بىلەن، يۈزلەپ، يۈزچە ماڭغۇزغان قىيامەت كۈنى. ما قىيامەتتە ئىككى پۇت بىلەن ماڭغۇزغان كۈچ يەتكەن زات قىيامەتتە مانا يۈز بېشىنى تۆۋەن، پۇتىنى ئاسمان قىلىپ، مۇشۇنداق ماڭغۇز كۈچ يەتمەمدۇ؟ بولمىسا مانا قاراپ باقايلى. بىر ئىنساننىڭكى بۇنداق ئىككى پۇتىدا مۇنداق تۇرۇشنىڭ ئۆزى، ھەمدە بۇنىڭغا ئىلمىي نېمىسى بار، ئانداق ھاۋا مۇنداق دەيمىز، توغرا. ئاللا تائالا شۇنداق قىلدى. مانا مۇشۇنداق كۈچ يەتكەن زات، بىر پۇت بىلەن، بىر پۇتلا ماڭىدىغان نەرسىمۇ بار. بەزى ئادەم ماڭىدۇ. بەزى نېمە. مانا مۇشۇنداق كۈچ يەتمەمدۇ؟ بۇنى ئىشەنمەمسەن؟ دېگەندىن كېيىن، دېدى، ئۇ ئادەم راست دەيدۇ، دېگەندىن كېيىن دېدى قاتادە، ما ئىككىنچى راۋى بولغان ئادەم، تابىئىنىڭ ئىچىدىن، بەلا ۋە ئىززەتى رەببىنا. ۋاي راست قادىر بولىدۇ، جەزمەن ئاللا تائالا مېنىڭ رەببىمنىڭ ئىززىتىگە قەسەم. جەزمەن شۇنداقچۇ قىلالايدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مەن كاپىرلار بىلەن ھەشر، كاپىرلارنى ھەشر قىلىش بىلەن، توپلاش بىلەن بىر يەرگە ئۆزىنىڭ تۇرۇۋاتقان جايىدىن، مانا مۇئمىن مۇسۇلمانلارنى توپلاشنىڭ شەكلىچۇ ئوخشىمايدىكەن. نېمە قىلمايدىكەن؟ ئوخشىمايدىكەن. مانا مۇئمىن مۇسۇلمانلارنى ئۆزىنىڭ بۇرۇنقى دۇنيادا ياشىغان ھالەتكە ئوخشاش ئىككى پۇتى باش نېمە قىلىپ، مېڭىپ، ئاندىن كېيىن، تۆگە بولسا تۆگىسىگە مىنىپ، بىردىن، ئىككىدىن، 10دىن ئادەم مۇشۇنداق توپلىنىدىكەن ئىكەن. ئەمما كاپىرچۇ؟ كاپىرنىڭ ئۆزى ئۇنداق بولمايدىكەن. ئۇلارچۇ ئۆزىنىڭكى تەتۈر، چۈنكى بۇ دۇنيادا ياشاشنىڭ ئۆزىدىمۇ تەتۈر ياشىغاندىن كېيىن ئەقىل ئاشۇنداق، مانا، بىر ياراتقان كۈچى بار دەپ تۇرسىمۇ ئۇنى ئۇنىماي، ئانداق كاپىر بولۇپ ئاشۇنداق ھەر خىل، مانا، ئېتىقاد بولغاندىن كېيىن بۇنى قارىتا ما دۇنيادىكى، ما يەردىكى شەكلىمۇ تەتۈر بولىدۇ دەپ شۇنداق تۇرۇپ ماڭىدىغان گەپ. ھەممىدە بۇنى كۆرىدىغان گەپ ئەمدى. دېدى سەئىد ئىبن جۇبەير، ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دەيدۇ. دېدى ئىبن ئابباس، ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن ئاللا تائالاغا سىلەر ئۇچقۇچىسىلەر. جەزمەن دەيدۇ. نېمە بىلەن؟ ئۆلۈش بىلەن. ئۆلىسىلەر، ئۆلگەندىن كېيىن ئاللا ئۇچقاچتىم دېگەن گەپ. ئەمما ما يەردە ئۇچقۇچىسىلەر دېگەن گەپ، يەنى ئۇ نېمىدە؟ مەھشەرگاھدا. مەھشەرگاھدا ئىككىنچى سۈرنى تارتقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئادەمنىڭ ھەممىسى مەھشەرگاھقا بېرىپ، شۇ ۋاقىتتا ئاللانىڭ ئالدىغىچۇ بارىدىغان گەپ. بارغاندىن كېيىن شۇ يەردە ئۇچقۇچىدىغان گەپ. مانا سىلەر شۇ ۋاقىتتا ئىككىنچى سۈرنى تارتقان ۋاقىتتا ئاللاغا جەزمەن نېمە قىلسا، ئۇ يەردە ئۇچقۇچىسەن ئاللاغا ھېساب بېرىش ئۈچۈن. قانداق ھالەتتە ئۇچقۇچىسەن؟ ھۇپات، قىپيالىڭاچ بولغان ھالەتتە. نېمە؟ ھۇپات يالىڭاچ بولغان ھالەتتە. يەنى پۇتۇڭدا نېمە يوق؟ كىيىدىغان ئاياغ يا ئۆتۈك بىر نەرسە يوق. شۇنىڭدەك ئۇرات. مانا ھۇپات دېگەن گەپنىڭ ھاپىننىڭ ئۆزى، ھاپىن دېگەننىڭ جەمئىسى، ھاپىن دېگەن، ئاياغسىز ماڭدى دېگەن گەپ. ئۇرات دېگەن نېمە؟ يالىڭاچ. يەنى ئارى دېگەن نېمە؟ يالىڭاچ. ئۇرات دېگەن جەمئىي بولىدۇ. سىلەر پۇتۇڭدا كىيەي دېسەڭ بىر نەرسە يوق. يالىڭاچ، قىپيالىڭاچ، ئانىدىن تۇغۇلما. مانا مۇشۇ ھالەتتە نېمە قىلسا، يىغلىساڭكىن، مەشات. ھەممەڭ نېمىدە پىيادە ماڭغان ھالەتتىكىن، غۇرلەن. نېمە؟ خەتمە قىلىنمىغان ھالەتتە. غۇر، ئەغۇل، ئەقپۇل دەيدۇ. ئەقپۇل دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئەر كىشىنىڭكى ئۆزىدىكى يەنە 7 ياش كىرىشنىڭكى كىرگەن ۋاقتىدا خەتمە قىلىش، شۇ ۋاقىتتا ئېلىۋاتقان گۆشنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ قۇپۇل دەيدۇ. يەنى غۇر دېگەن گەپچۇ، غۇرلەن دېگەن شۇ. يەنى 7 ياش ۋاقتى يا ئۇنىڭدىن بۇرۇن سىزنىڭكى ئاشۇ ئەزايىڭىزدىن ئېلىۋاتقان ئاش گۆشنىڭ ئۆزىمۇ شۇ پېتىم، شۇ ۋاقىتتا تاشلىۋاتىدۇ يەنى. ئۇ نەدە ئىكەنلىكىنى ئۇقمايمىز. شۇنداق ئەمدى ئاپىرىپ گۆشنى بىر نەرسە تاشلىۋاتىدۇ بۇ يەرگە ئاپىرىپ، ۋاي مۇنداق بولدى دەپ. تاشلىۋاتقاندىكى بىز ھايات ئالسا تۈگەپ كېتىدۇ. ئۆلگەندىن كېيىن ئاللا تائالا شۇ يەۋاتقان ئاشۇ ھېلىقى خەتمە ئوقۇۋاتقان ئاش ئادەمنى يەۋاتقان ئاش گۆشتىن تارتىپ، شۇ قوپقان ۋاقتىدا ھەممە نەرسە شۇ پېتى قوپىسىز. شۇنداق ھالەت ھەشر قىلىسىلەر. يەنى ئۆلگەن ۋاقتىڭىزدا سىزنىڭ بەدەن قۇرۇلۇشى قانداقتى؟ ئۇنىڭدىكى بەدىنىڭىز بىر يەر بوپتۇ، يا كاملاپ كېتىپتۇ، يا چۈشۈپ كېتىپتۇ، يا كېسىلىپ كېتىپ قېپ قېپتۇ. شۇ ۋاقىت شۇنداق بولسىمۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسلى تۇغۇلغان ساق تۇغۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پۈتۈن ئەزانىڭ ھەممە شۇ پېتىم ئاندىكى شۇ ھەشر قىلىدىغان گەپ. مۇشۇنداق ھەشر قىلىنىسىلەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. دېدى سۇپيان، مانا بۇ ئانداق بىر نېمىسىگە نېمە قىلىمىز؟ مانا سانايمىز بىز شۇنى جەزمەن ئىبن ئابباس، مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپتۇ دەپ سانايدىغان ھەدىسنىڭ قاتارىدىن بۇ، دەيدۇ. نېمىشقا بۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان ۋاقىتتا ياش، كىچىك، 14-15 ياش ئەتراپىدا. ئۇنداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بالىلارنىڭ ئۆزى ھېلىقى ئويناپ مۇنداق قىلغاندىن كېيىن، مانا مۇشۇنىمۇ ئىبن ئابباس پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلاپتۇ دەپ نېمىدىن سانايدىغان ھەدىسنىڭ قاتارىدىن دەپ قويۇش شۇ. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن خۇتبە ئوقۇيدۇ، مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ خۇتبە ئوقۇيدۇ، خۇتبە ئوقۇپ دەيدۇ. جەزمەن سىلەر ئاللا تائالاغا ئۇچقۇسىزلەر. ھازىر مەن ئاللانى كۆرمىدىم، مەن ئۇچقان، ئۇنداق ئىش يوق. جەزمەن ئۆلگەندىن كېيىن سىلەر نېمە قىلسا ئاللاغا ئۇچقۇسىزلەركى، قانداق بولغان ھالەتتە؟ ھۇپات. يالىڭاياق، يالىڭاچ، خەتمە قىلىنمىغان ھالەتتە مۇشۇنداق قىپيالىڭاچ قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىسىلەر؟ ئۇچقۇسىزلەر. ئۇ چاغدا كېلىدىغان كىيىم يوق دەيدۇ. شۇڭا مۇشۇ دۇنيادا ئاپىرىپلا كەپەنلىكتە پۈتۈن كىيىمنى ھەممىنى سېپلا، ئاندىن كەپەنلەپ قويىمىز. بۇ مۇقەددىمىسى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، تۇردى بىر كۈنى بىزنىڭ ئىچىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالەتتىكى خۇتبە ئوقۇيدۇ. خۇتبە ئوقۇپ، بىر كۈنى، بىر كۈنى مۇشۇنداق قىلىپ بەردى. خۇتبە ئوقۇپ مۇشۇنداق تۇردى دەيدۇ. تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن سىلەر ھەشر قىلىنىسىلەر، مانا يالىڭاياق ۋە قىپيالىڭاچ ۋە خەتمە قىلمىغان ھالەتتە مۇشۇنداقچۇ ھەشرچۇ قىلىنىسىلەر. دەپ ئاللا تائالا مانا قۇرئاندا مۇنداق دېدى. كما بدأنا أول خلق نعيده. قانداقكى بىز تۇنجى قېتىم سىلىنى ياراتقاندەك، بىز سىلىنى قايتا ئاشۇنداق ئىئادە قىلىمىز. يەنى تۇنجى قېتىم ئانىڭىزنىڭ قورسىقىدىن قانداق چۈشكەن بولسىڭىز، شۇ ۋاقىتتا ھەشر قىلغان ۋاقتىدا شۇنداق ئىئادە قىلىپ، شۇنداق تىرىلدۈرىمىز دېگەنچۇ ئايەت. مانا مۇشۇ ئايەتنىڭ مەزمۇنىچۇ مۇشۇ، دېدى پەيغەمبەر. ۋە جەزمەن مانا مەخلۇقاتنىڭ ئىچىدىكى بىرىنچى كىشىكى قىيامەت كۈنى كىيىم كىيدۈرىدىغان بىرىنچى كىشى كىمدۇر؟ ئىبراھىم ئەلەيھىسسالامدۇر. ئىبراھىم ئەلەيھىسسالام كىيىم كىيدۈرۈلىدۇ. ۋە جەزمەن مۇشۇنداق كىيدۈرۈلدى. نېمىشقا؟ چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالام پۈتۈن ئىنسانىيەتنىڭ نېمىسى؟ ئاتىسى پەيغەمبەرلىكتە، پەيغەمبەرنىڭكى نېمىسى ئۇ ئاتىسى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئىبراھىم ئەلەيھىسسالام بولۇپمۇ غېرىب، مىسكىن، بىچارىنىڭ ئۆزىگە كىيىم كىيدۈرۈش، شۇ ۋاقىتتا كىيىم ئاجايىپ بەك نېمە ئىدى، چوڭ بىر نەرسە ئىدى. كىيەي دېسە يوق. ئەنە بىر قانچە ئادەم بىر كىيىمنى كىيىدىغان، قىپيالىڭاچ يۈرىدىغان ئاشۇنداق بىر ھالەتتە ئىدى، ئىپتىدائىي ئىسلام دېدى. ئىپتىدائىي نېمە؟ دەۋرنىڭ ئۆزىدە. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ ياخشى غېرىب مىسكىنلەرنىڭ ئۆزىگە شۇنداق ئىكرام، شۇنداق ئېھسان قىلىشتا، بولۇپمۇ كىيىم-كېچەكنىڭ ئۆزىدە ناھايىتى بەك نېمە قىلغان، ئىكرام قىپتىكەن، نېمە؟ ئىنئام قىپتىكەن. شۇنىڭغا بەدىلىگە باسا، ئاللا تائالا قانداق قىپتىكەن، قانداق قىلىدۇ؟ مانا تۇنجى قېتىم مانا كىيىمنى كىيدۈرىدىغان كىشى ئىبراھىم ئەلەيھىسسالام ئىكەن، مۇكاپات بۇ ئىكەن. كاتتا كىشى بولغاندىكىن. ۋە جەزمەن شەن كەلتۈرۈلىدۇ بىر نەچچە ئادەملەرنى مېنىڭ ئۈممىتىمدىن. مېنىڭ ئۈممىتىمدىن. مېنىڭ ئۈممىتىمدىن، يەنى ماڭا ئۈممەت بولغان كىشىلەرنىڭ ئىچىدىن بىر نەچچە ئادەملەر كەلتۈرۈلدى دەيدۇ. ئاللا تائالا پەرىشتەنى بۇيرۇپ ئەكەلدى دەيدۇ. ئەكەلگەندىن كېيىن شۇڭا تۇتۇلىدۇ، ئۇلارنى شىمال تەرەپتە تۇتۇلىدۇ. ئەمدى بۇ يەردە قىيامەتنىڭ ئۆزى شىمال ۋە ئوڭ، سول دەيدىغان جاي بار. بۇنى ھازىر ئەمدى بۇ نىسپىي نەرسە. لېكىن ئۇ يەردە ئېنىق ئۇقۇلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن سول تەرەپتە تۇتۇلىدۇ دېگىنى، يەنى دوزاخ تەرەپكە ئېلىپ ماڭىمەن دەپ ئاشۇ يەردە شۇ دوزاخ تەرەپكە ئېلىپ ماڭىدۇ دەيدۇ. ئېلىپ ماڭغاندىكىن دەيمەن، ھەي رەببى، نېمە دەيمەن؟ ئۇسەيھابى. مېنىڭ كىچىك ھەم نېمە ئەسھابلىرىمدۇر. نېمە؟ مېنىڭكى ئەسھاب چىققۇلىرىمدۇر. مېنىڭ كىچىككىنە، كىچىك بولسىمۇ ناھايىتى مېھرىبانلىق قىلىپ، مېنىڭ بۇنى، مېنىڭ ئەسھابلىرىم، يەنى مېنىڭكى، يەنى كىچىك، يەنى چوق دېگەن مېھرىبان، ۋاي بالا چوق، ۋاي بالا دەيمىزغۇ مېھرىبانلىق قىلىپ. مېنىڭ مۇشۇ ئەسھابلىرىم كىچىك ئاشۇنداق نېمە، نېمىدۇر؟ ئەسھابلاردۇر. كىچىك مۇشۇنداق مېھرىبان، مۇشۇنداق پەيغەمبەر مۇشۇنداق دەپ كەلگەن گەپ. دېگەندىن كېيىن شۇ بىلەن، ۋاي مېنىڭ كىچىك مۇشۇنداق بىچارە مۇشۇنداق ھەمراھلىرىمدۇر، ئەسھابلىرىمدۇر، مېنى كۆرگەن نېمىسى ماقۇل دەپ ئېتىقاد قىلغان دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، جەزمەن سەن بىلمەيسەن نېمىنى پەيدا قىلدى ئۇلار سەندىن كېيىن. سەندىن كېيىن نېمىنى پەيدا قىلىشىنى سەن بىلمەيسەن. سەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن قانداق بولدى؟ مانا سەن بىلمەيدىغان دىندىن چىققان، مۇشۇ خاتا بىدئەت ئىشنى قىلىش ئارقىلىق مانا مۇشۇنداقچۇ ئىشنىچۇ قىلدى بۇلار. دىندىن چىقىپ كەتتى دەپ دوزاخقا تاشلىنىدۇ دەيدۇ. ئەمدى بۇلار كىم؟ بۇلارنىڭكى كىم ئىكەنلىكىدە شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، مانا ئاشۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا قارشى چىققان، ئاشۇ دىندىن يېنىپ كەتكەن تاغىيلاردىن ئىبارەت بولغان، قارشى چىققان بولغان بىر قانچە چوڭ قەبىلە بار. مانا مۇشۇ كىشىلەرچۇ شۇتى. شۇلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بولسا شۇنى قىلىپ، مانا زاكاتنىڭ ئۆزىنى ھەممىنىچۇ بېرىتتى. ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن مۇھەممەدنىڭ ئىشى تۈگىدى ئەمدى. ئەمدى بىز زاكات بەرمەيمىز، دەپ شۇ ۋاقىت ئۆزىدە مۇسەيلىمەت كەززاب، ئەنبەسى دېگەن بىر نەچچە پەيغەمبەر داۋا قىلغان بۇ نېمىلەر، ئازغۇنلار بۇ چاغدا چىققان. بۇنىڭغا ئەگىشىپ كەتكەن. مۇشۇ شۇ دەيدۇ. يەنە بەزىلەر ياق، بۇ ئەمەس. بۇنىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىيامەتكە بولغان، ئېتىقاد قىلمىغان ئادەم ھەممە ئەسھابلىرى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئاندىكى ھەدىسىگە ئاشتاق ئۇنىماي، مانا مۇشتاق قىلغان كىشىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان چاغدا، بۇنى ۋاپات بولغاندىن كېيىن بۇ بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن بۇ يەردە دېيىشى شۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. دەيمەن، ئاندىن كېيىن نېمە دەيمەن؟ قانداقكى دېدى ئەبدۇسالى، ۋە كۇن، يەنى نېمە، ئىسا ئەلەيھىسسالام، ۋە كۇنتۇ ئەلەيھىم شاھىدەن ما دۇمتۇ فىھىم دېگەن ئايەتتىن ھەكىم دېگەن ئايەتكە گەپنى مۇشۇنى دەيمەن دەپ ھەم شۇ ئوقۇدى. يەنى ئىسا ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مەن ئۇلارغا، مەن شاھىت، مادامىكى ئۇلارنىڭ ئىچىدە بولسام. مەن ھايات بولسام ئۇلارغا مەن شاھىت. ئەمما مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن مەن شاھىت بولدۇم. ئۆزلىرىگە تاپشۇردۇم. ئۆزلىرى قانداق قىلسا مەيلى. ئۆزلىرى بولىدۇ دېگەن مەزمۇندىكى ئايەت. ئۇنداق بولغاندىكىن مەنمۇ شۇنداق دەيمەن شۇ ۋاقىت ئۆزىدە. دەپ مۇشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇڭا دېيىلىدۇ، جەزمەن بۇلار ھەمىشە بولدى مۇرتەت بولۇپ، ئۆزىنىڭكى ئارقىسىغا يېنىپ، دىنىي تەرەپتىن، ئېتىقاد، ئەخلاق ۋە مۇئامىلە تەرەپتىن، سەن ئۆلۈپ كەتكەن داۋاملىق ئارقا-ئارقا مېنىپ دۇنيانىڭ مەنپەئەتى دەپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىلەر بۇلار. بۇلار شۇنىڭ بىلەن دوزاخقا لايىق بولۇپ، شىمال تەرەپتىن، سول تەرەپتىنچۇ كىرىدىغانچۇ بولۇپ قالدى بۇلار دەپ، سول تەرەپ ئېتىپ ئاندىن دوزاخقا كىرگۈزۈلىدۇ. يەنى ھەشەر، مەھشەر مانىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىشچۇ يۈز بېرىدۇ دەيدۇ. دېدى ئابدۇراھمان ئىبن ئەبى مۇلەيكە. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا قاسىم ئىبن مۇھەممەد ئەبى بەكر. شۇنداق دەپكى، جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەشر قىلىنسىلە، مانا يالىڭاياق، قىپيالىڭاچ، مۇشۇنداق ئانىڭىزدىن تۇغۇلۇم بولۇپ، خەتمە قىلىنغان ھالەتتە ھەشر قىلىنسا قىيامەت كۈنىدە، ئاللا مۇشۇنداق توپلايدۇ سىلىنى، دېگەندىكى دېدى ئايشەم. دېدىم مەن، يا رەسۇلاللا، ئەر كىشىلەر، ئاياللار بىر-بىرسىگە قاراپ مۇشۇنداق ئىش قىلامدۇ؟ بۇ قانداق گەپ بۇ؟ دەيدۇ. ناھايىتى ئەقىللىق بولغاندىكىن ئايشەمنىڭ ئۆزى. بۇنى ئۇققان گەپ. شۇڭا دېدى، شۇڭا پەيغەمبەر، ئەل ئەمرۇ ئەشەددۇ مىن ئەن يۇھىممەھۇم زالىك. مانا ئىش، قىيامەتتىكى بولغان ئاش قورقۇنچلۇق ئەھۋاللار قاتتىقتۇر. نېمىدىن؟ نېمىدىن؟ شۇكى، مۇھىم دەپ بىلگەن ئۇلارغا شۇ. ما ئەر كىشى ئىكەن، ما ئايال ئىكەن، ما يا قارىۋالاي، مۇنداق ئىكەن، ئەر كىشىنىڭ بېرىمىسى مۇنداق ئىكەن، خوتۇن كىشى مۇنداق ئىكەن. بۇنىڭدىن ئۆتە، بۇ ئىشتىن مانا مۇھىم دەپ قارىغاندا، ما قىيامەت بولغان ئىش ئۇنىڭدىن نەچچە ھەسسە نېمە مۇھىم بولۇپ، ئادەمنى ئەنە ئايەتكە ئاساسەن ئۆزىنىڭ نېمە ئىكەنلىكى بولماي مەست ھالەتكە ئەكىپ قويغان گەپ. ھەتتاكى ئەگەر قولىغا، قورسىقىدا مانا ئاشۇ يەرلىك ھامىلىدار ئايال بولسا، ئۇ ئايالنىڭ نېمىسى قانداق بولۇپ كەتتى؟ چۈشۈپ كېتىتتى. بالىسى تاشىۋاتىتتى. دېگەنلىدەك نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشتاق بولغان گەپ. نېمە ئىكەنلىكى ئۇقمايدىغان گەپ. بار ئايالمۇ، ئەر كىشىمۇ، ھەممە ئادەم ئۆز ھوشىدىن كەتمەي، ساراڭ دەپ بولۇپ قېلىپ، مېنىڭ ئەھۋالىم قانداق بولار، نەگە بارارمەن، مۇشۇنداق بولۇپ كەتتى دەپ، ۋار-جۇر، جار-جۇر ماشتاق قىلغاندىكىن، مۇشتاق بولدى. ئۇ چاغدا ما ئەر كىشى ئىكەن، ما ئايال ئىكەن، ما قىز بالا ئىكەن، ما خوتۇن ئىكەن دەپ ئۇنداق قىلىش ھېچقانداق كۆڭلىمۇ كەچمەيدۇ دەيدۇ. بۇ ئىش مۇشتاق دەيدۇ. مەھشەر كۈنى ئەھۋال شۇ. يەنى ھەممىمىز قىپيالىڭاچ ئەجەلگە كېلىمىز ئەمدى. يەنە ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرگە ئىدۇق. بىر نېمىدە، گۇمبازىدا بىر كۈنى، يا بىر ئۇرۇشتا. پەيغەمبەر بىر يەرگە بارغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر گۇمبازا، چېدىرنى مۇنداق ئېگىز گۇمباز شۇ ھېساب بېرىدىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا بىر كۈنى شۇ گۇمبازدا ئىدۇق، پەيغەمبەر بىرگە ئىدۇق. ئىدۇق. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا رازى بولامسىلەر، شۇ، شۇكى بولغايسىلەر، ئەھلى جەننەتنىڭ تۆتتىن بىرى بولۇشقا رازى بولامسىلەر؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدۇق بىز، ھە. دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئارقىدىن، ئايا، رازى بولامسىلەر، شۇ بولغاي، ئەھلى جەننەت، جەننەتنىڭ ئۈچتىن بىرى بولۇشقا رازى بولامسىلەر؟ دەپتۇ. دېگەندە دېدۇق بىز، ھە، دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى شۇكى رازى بولامسىلەر، ئەھلى جەننەتنىڭ يېرىمى بولۇشى رازى بولامسىلەر؟ دېگەندىن كېيىن دېدۇق بىز، ۋاي، ھەئە، رازى بولىمىز، دېدۇق. دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قەسەم ئاللاغىكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى نەپسى ئاللانىڭ ئىلكىدىدۇر. جەزمەن مەن ئۈمىد قىلىمەن، شۇكى بولغايسا ئەھلى جەننەتنىڭ يېرىمى بولۇشىمۇ مۇمكىن. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئارىلىقىدا قۇرئانى كەرىمدە دېيىلگەن پەيغەمبەر 25. مانا ئۇ زىمنەن دېيىلگەن پەيغەمبەرلەرنىڭكى ئىسمى ئۈچ. ئۇنداق بولغاندا 28. يەنى 27 دەيلى. پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا. يەنى دېمەك، شۇ پەيغەمبەرلەر ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالانىڭكى نەچچە مىڭ نېمىلەر بار، پەيغەمبەرلەرنى شۇ ئەۋەتكەن مۇشۇنداق نېمىسى بار، پەيغەمبەرلەر بار. ئۇنىڭكى جىق شۇ ئۈممەتلىرى بار. ئۇنداق بولغاندىكىن شۇ ئۈممەتلەرگە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتىگە سېلىشتۇرساق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىنىڭكى ئۆزى، جەننەتكە كىرگەن كىشىلەردىن نېمە ئىكەن ئۇلار؟ ئۇلارنىڭكى ھەممىسى يېرىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى يالغۇز پۈتۈن ئۈممەت، پەيغەمبەرنىڭ ئۈممىتىنىڭكى جەننەتكە كىرىش يېرىم بولىدىكەن. ئۇلارنىڭكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ ئۇلارنىڭكى پەيغەمبەرلىرى ھايات ۋاقتىدا دىنىغا ئۆزگىرىپ كەتمىگەن، ئىككىنچى بىر دىن كەلمەي، پەيغەمبەر ئەۋەتىش ئارقىلىق كەلمەي، شۇ دىنغا ئېتىقاد قىلغان، يەنى ئۆزگىرىپ كەتمىگەن سالىھ كىشىلەر شۇ. ئۇنداق بولغاندىكىن شۇلارنىڭ ھەممىنى قوشقان ۋاقتىدا ئاراندا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۈممىتىگە جەننەتكە كىرگەن ئۈممەت يېرىم كېلىدىكەن. يەنى دېمەك نېمە ئىكەن؟ بىزنىڭكى ناھايىتى جىقكەن. بىزچۇ جىقكەنمىز. ۋە شۇ، شۇدۇركى جەزمەن جەننەت كىرمەيدۇ بۇ جەننەتكە، پەقەت مۇسۇلمان كىشى كىرىدۇ. بۇ مۇسۇلمان كىشى كىم ئۇ؟ مۇسۇلمان كىشى دېگەن گەپنىڭ ئۆزى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى پۇشتىن تارتىپ، مۇھەممەد ئەلەيھىسسالام كەلگەن پەيغەمبەرنىڭ ھەر بىرسىگە مانا ئەگىشىپ نېمە دېگەن بولسا، ھەممىسى نېمە؟ مۇسۇلمان. نېمە دەيدۇ؟ مۇسۇلمان. بىز بۇنى دەيمىز، نېمە؟ مۇسۇلمان دەيمىز. كېيىن ئاندىن كېيىن خىرىستىيان، يەھۇدىي، ئۇ بۇ دەپ ئۆزگىرىپ كەتتى. بۇ ئىسىمنىڭ ئۆزى، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىم بىزنى شۇ مۇشۇنداق دەپ ئاتىغان. ۋە سەمماكۇم مۇسلىمىن مىن قەبل دېگەن نېمە ئايەت بار. ۋە ئەمەس سىلەر شۇ ۋاقىت ئەھلى شىركنىڭكى قاتارىغا نىسبەتەن سىلەر ئەمەس، قانداق ئوخشاش؟ مەگەر ئاپئاق بىر چاچقا ئوخشاش، تۈككە ئوخشاش، مانا قارا بىر بۇقىنىڭكى تېرىسىدىكى. قارا بىر ئاپئاق بىر نېمە بولغان بولسا، بۇقا بولغان بولسا، تۈكى ھەممىسى ئاپئاقكەن، شۇنىڭكى ئىچىدىن بىر تال تۈككە ئوخشايسىلەر، شۇنىڭ نىسبەتكە ئاساسەن، ناھايىتى جىق ئاز سىلەر دەيدۇ. مۇشرىك جىق، شۇڭا ھازىر دەۋردە قاراپ باقايلى. قانداق؟ مانا كاپىرلار جىق. ھەر قانداق دەۋرنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا تا كۈنىمىزگە كەلگۈچە مۇسۇلمانلار ئاز بولىدۇ، مۇسۇلمانلارنىڭكى غەيرىي بولغان كاپىرلار جىق بولىدۇ. بۇ مۇشرىكنىڭ ئىچىدە يەھۇدىي، خىرىستىيان ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دىنلار ئېتىقاد قىلىۋاتقان، مۇھەممەد ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن ئىسلام دىنىغا ئېتىقاد قىلمىغان ھەممىسى نېمە بولىدۇ؟ ئۇ مۇشرىكچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇلار نېمە؟ ناھايىتى جىق. بىز نېمە؟ ناھايىتى ئاز. مانا ئاز بولغانلىقى ئۈچۈن دۇنيادا ئەڭ ئاز نەرسە نېمە؟ بەك قىممەتلىك. قانداقكى ئالتۇن، كۈمۈش، گۆھەر، مانا نېمە؟ مانا ئالتۇن، كۈمۈش، گۆھەر ۋە ئالماس دېگەندەك ئۇنىڭدىن باشقا ھەر قىممەتلىك نەرسە بار. ئۇ نېمە؟ ناھايىتى كۆرۈلمەيدۇ، يەنى بەك قىممەت. بىز مۇئمىن مۇسۇلمانلار مانا مۇشۇنداق. ئەگەر قۇرئان ۋە ھەدىسكە رەسمىي ئەمەل قىلساق. ياكى قاپقارا بىر تۈككە ئوخشايدۇ، سېلىشتۇرغان ۋاقتىدا، مانا قىپقىزىل بىر بۇقىنىڭكى تېرىسىدىكى. مانا قىپقىزىل بىر بۇقا بولغان بولسا، ئۇنىڭكى ھەممە يېرى قىپقىزىل. شۇنىڭ ئىچىدە بىر دانە قارا تۈك بولغان بولسا، مۇئمىن مۇسۇلمانلار مانا مۇشۇنداق ئاز. ئۇ قالغىنى نېمە؟ ئاشتاقچۇ جىق. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن يەنە دېمەك نېمە؟ ئاشتاق جىق بولسىمۇ ئاللا تائالا قىيامەتتە مانا مۇشۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈممىتىنىڭ ناھايىتى جىق كىرىدىغانلىقى نېمە ئۇ؟ بۇنى شۇ بىلدۈرىدۇ ھەم دوزاخقا كىرىدىغان كىشى مانا جەننەتكە كىرگەن كىشىگە قارىغان ۋاقىتتا ناھايىتى جىق. نېمە ئۇ؟ ناھايىتى جىق. نېمىشقا؟ ھازىر كۆرۈۋاتىمىز. كاپىرلىقى ھەر مۇشرىك بازىرى كىرىدۇ ئەمدى. ئەمما مەن مۇسۇلمان دەۋاتقان كىشىلەرنىڭ ئىچىدىمۇ كاپىرلارغا ئوخشاش، مۇشرىكلارغا ئوخشاش ئىشنى قىلىۋاتىدۇ. دىندىن يېنىپ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. بۇ كاپىرلار مۇسۇلماننىڭ ئىككىسىنىڭ ئۆزى ئوتتۇرىسىنى مۇشۇ ھازىر بىر يەرگە ئەكىپ قويساق، ھېچ ئايرىغىلى بولمايدۇ. ئۇنى بەزى بىر قىلىق مەن مۇسۇلمان دەپ ئاغزى دېمىسە، ئەمەلىيىتى ئەسلى يوق. ھەرىكىتى ئەسلى يوق، كىيىم-كېچەك ئەسلى بىلىنمىگەن. مانا ئاشتاق بولۇپ كەتتى. بۇنى مۇسۇلمان دېگىلى بولامدا؟ ئۇنىڭ تېخى گېپى ياخشى. مەن ئۇنداق ئەمەل قىلمىساممۇ، بېشىمنى ياپمىساممۇ، ئۆرەت جايلىرىمنى، ناماز ئوقۇمىسام، قەلبىم ياخشى. سېنىڭ قەلبىڭ ياخشى بولسا، ئەمەلىيەتكە ئىسپاتلا. ئاندىن كېيىن نېمە؟ ئىمان دېگەن بۇ. ئىمان دېگەن نېمە؟ ئېتىقاد، سۆز، ئەمەل. ئەمەل بولمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىشىمىز مۇشۇ ھالەتكە كېلىپ قالغان گەپ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر كىشىنىڭ ئەۋۋىلىگە قىچقىرىلىدۇ قىيامەت كۈنى ئادەمدۇر. ئادەم ئەلەيھىسسالام بىرىنچى بولۇپ ئادەم ئەلەيھىسسالام قىچقىرىلىدىكەن. شۇڭا ئادەم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى زۇررىيىسىنى نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ. كۆرۈپ شۇنداق ھەممە ئىنسانلار شۇ تۇرغان ئادەم ئەلەيھىسسالام شۇ مەيداننى شۇ بۇنى كۆرىدىكەن. كۆرگەندە دېيىلىدۇ. يەنى پەرىشتە يا دەيدۇ، ئاللا تائالا مەسئۇل قىلغان تەرەپ، مەسئۇل قىلغان بىر پەرىشتە بولغان بولسا، ھازا ئەبۇكۇم ئادەمۇ دەيدۇ پۈتۈن ئاشۇ ئىنسانلارغا. مانا بۇ سىلىنىڭكى ئادەمدىن ئىبارەت بولغان ئاتا-ئانا مۇشۇ دەيدۇ. قۇرئاندا ۋاي ئادەم، ئادەمنى ياراتتۇق، ئادەم تۇنجى ياراتتۇق دە، ھە، مۇشۇ. شۇڭا ھەممە دىندىكىلەر بىلىدۇ، ئادەم زادى، ئادەم ئەلەيھىسسالامنىڭكى پۈتۈن ئىنسانلارنىڭ ئاتىسى ئىكەنلىكىنى. شۇڭا دەيدۇ. دەيدۇ ئادەم، لەببەيك ۋە سەئدەيك دەيدۇ. كىشى باشتاققان، ۋاي سېنىڭ ئالدىڭدا يا ئاللا، مەن خىزمەتلىرىدە، خوش دەيدۇ. دېگەندىكى دەيدۇ ئاللا تائالا، ئەخرىج بەسە جەھەننەمە مىن زۇررىيەتىكە. چىقارغىن سەن، سېنىڭكى پۇشتۇڭدىن چۈشكەن بالا-ۋاقىلىرىڭدىن بولغان دوزاخنىڭكى بەس، دوزاخنىڭ نېمىسى بار؟ قوشۇنى بار. بەس دېگەن نېمە؟ مانا ئۆمەك. سېنىڭكى بالىلىرىڭنىڭ ئىچىدىن دوزاخقا لايىق بولغان نېمىلەر؟ ئۆمەكلەر بار، يەنى دوزىخىلار بار. سەن ئۇنى چىقار ما يەردىن دەيدىغان گەپ. چىقار دەيدۇ. دېگەندىكى دەيدۇ ئادەم ئەلەيھىسسالام، يا رەب، كەم ئۇخرىجۇ. يا رەب، مەن قانچىلىك چىقىرىمەن بۇلاردىن؟ بەك جىق ئەمەسمۇ؟ دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا، چىقارغىن سەن ھەر 100 ئادەمدىن توققۇز ئادەم، 99 ئادەمنى چىقار. يەنى 100 ئادەم بولغان بولسا، 100دە قانچىكى 99 دوزاخقا كىرىدۇ، ئۇنى چىقىرىۋات، 1% جەننەتكە كىرىدۇ. بۇنى قىلىپ قوي. دېگەندىكى دېدىلەر ئۇ ساھابىلەر، يا رەسۇلاللا، ئىزا ئۇخرىجنا مىننا مىن كۇللى مىئەتىن تىسئەتۇن ۋە تىسئىن. قاچانكى بىزنىڭ ئىچىمىزدىن ھەر 100 ئادەمدىن 99 ئادەم ئالسا، ئۇ چاغدا پەمازا يەبقى مىننا. ئۇنداق بولسا بىزدىن كىم قېلىپ قالىدۇ؟ ئۇندا كۆپىنچىمىز ئاران بىر ئادەم جەننەتكە قېلىپ قالسا، 99ى ئۇ چاغدا دوزاخقا كىرىپ كەتسە، بىز قايسىمىز جەننەتكە كىرىمىز؟ دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىننە ئۇممەتى فىل ئۇمەمى كەششەئرەتىل بەيدا فىس سەۋرىل ئەسۋەدى. جەزمەن مېنىڭ ئۈممىتىم قالغان ئۈممەتلەرگە نىسبەتەن بىر ئاپئاق تۈككە ئوخشاشتۇر، قاپقارا نېمىدىكى، بۇقىنىڭكى تېرە تۈكىدىكى. مەن قاپقارا تۈكنىڭ ئىچىدە بىر تال نېمە بار؟ ئاي، ئاپئاق تۈك بار. ئاي، بىر تال تۈكنىڭكى ئۆزىگە ئوخشايدۇ. نېمە مېنىڭ ئۈممىتىم، يەنى سىلەر. سىلەر بەك ئاز. ئۇنداق بولغاندىكىن، ئا يەردە 99 دېگىنى، 99 دېگىنى دېگەن گەپ، يەنى ئاش قالغان سىلدىن باشقىسى ھەممىسى دېگەن گەپ بولىدۇ. چۈنكى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن تارتىپ، مەيلى يەھۇدىي خىرىستىيان بولسۇن، ئۇلارنىڭكى بۇرۇن ئېتىقاد قىلىۋاتقان دىننىڭ ھەممىسى مەنسۇخ. ئۇلارنىڭكى ئۆزىگە ئېتىقاد قىلىشنىڭ ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. ئەمەلدىن قالدى. ئاللا ئېتىبارچۇ قىلمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، ھازىر مەن خىرىستىيان، يەھۇدىي دەپ مۇشۇنداق ئالداپ، مۇشۇنداق قىلغان بولسا، توغرا دىن، ئۇنداق ئىش يوق. ئۇ مەنسۇخ دىن. ئۇنىڭغا قەتئىي نېمە قىلغىلى بولمايدۇ؟ ئېتىقاد قىلغىلى بولمايدۇ. ھەم ئىشەنگىلى بولمايدۇ، ئەگەشكىلى بولمايدۇ. ئۇ نېمە؟ كاپىر، ئۇ دىنسىز. ئۇ نېمە؟ ئۇ دىنسىز. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇنىڭغا نىسبەتەن، شۇڭا ئۇلارغا نىسبەتەن سىلى ناھايىتى ئاز بولغاندىكىن، سىلىنىڭكى ئاش بىر پىرسېنتى نېمە؟ سىلە. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، ئاللا تائالا مانا ئۆزىنىڭكى، ئاللانىڭ رەھمىتى بىلەن بىز نېمە قىلىدىكەنمىز؟ ئاللانىڭكى رەھمىتى بىلەن بىز جەننەتكە كىرىدىكەنمىز. يەنى دېمەك، مانا مۇشۇ ئاز دېگەن گەپ. بىز مۇسۇلمانلار ئاز، كاپىرلار جىق دەپتۇ، ئەمەلىيەتتە تارىختىن بۇيان مۇشۇنداق. مۇشۇنداق شۇ شەكىلدە بولمىدى. بولمىسا ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى ھەقىقىي راست دىن بولغاندىكىن، ھەم ئەقىلغا، ھەم مەنتىققە توغرا بىر دىن. مەيلى ئۇنىڭكى ئىبادەت قىسمى بولسۇن، ئەخلاق قىسمى بولسۇن، مەيلى مۇئامىلە قىسمى بولسۇن، يا ئىمانىي قىسمى بولسۇن، قايسى تەرەپتە بولسۇن، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى ماددىي دۇنيادا ياشايدىغان، مانا، ياشاش ھاياتىغا يا تەرەققىياتىغا ئوبدان بولۇشقا ھېچقانداق تەرەپتىن ماس كەلمەيدىغان دىنچۇ ئەمەس. تېخى ئۇنى ماس كەلگەندىن باشقا، ئۇنى تېخى يۇقىرى تەرەپتە، تېخى ئوبدان بولۇشقا نېمە قىلىدۇ؟ يېتەكچىلىك قىلىدۇ. ئەمما بۇ دىندىن باشقا دىن، خىرىستىيان، يەھۇدىي دىنلارنىڭ ئۆزى، مانا قاراپ باقساق، ھەر خۇراپىي ئىش بار. مانا ئاش ئادەمنى بىز ئەقىللىق دەيمىز. توغرا، ئەقىللىق بولۇشى پەننىي دۇنيانىڭكى ما ئىشلىرىنىڭ ئۆزى تەرەققىي قىلىپ كەتتى ئەمدى. ئۇنى ئىزدىنىۋېرىپ. ئەمما بۇنىڭكى ئېتىقاد قىلىۋاتقان دىنىي مەسىلىگە قاراپ باققان پائالىيىتىگە، بۇ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ دەپ ئادەم ھەيران قېلىپ قالىدۇ. بولۇپمۇ يەھۇدىيلارنىڭ. يەھۇدىيلارنىڭ ئىچىدىكى قىلىۋاتقان ئىشلار، پائالىيەتلەر، بايراملار دەۋاتقان، ئۆز ئوتتۇرىسىدا بىزدە ئۇقماي قىلىۋاتقان ئاجايىپ خۇراپىي، سەپسەتە ئاشۇنداق ئىش بار. ئاشۇ دىننىڭ ئۆزى بىزنىڭكى ھەقىقىي توغرا دىن دەپ، مانا پۈتكۈل جانىنى بېرىپ، پۈتۈن ھاياتىنى بېرىپ قوغداپ، ئاشۇنداق ھايات كېتىپ بارىدۇ. بىزچۇ؟ بىز ھەقىقىي دىن بولغان ئەسلى بىز ئۇنىڭدىن يۇقىرى تېخىمۇ ئاشۇنداق قىلىش كېرەكتۇق. لېكىن بىز ئۇنداقچۇ قىلالمىدۇق. شۇڭا ئۇلار نېمە قىلىدۇ؟ جەننەت، دوزاخقا كىرىدۇ، بىزچۇ جەننەتكە كىرىمىز. ئەمدى ئۇلارنىڭ جەننەتكە كىرىشى، مۇسا ئەلەيھىسسالام ھايات ۋاقتىدا ئىسا ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغۇچە كەلگەن ئارىلىقتا، مۇسا ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن شەرىئەتكە توغرا شەكىلدە ئەمەل قىلغان بولسا كىرىدۇ. ئىسا ئەلەيھىسسالام شۇنداق كەلگەندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام شەرىئىتىنىڭ ئەمەل، نېمە، مەنسۇخ ئەمەلدىن قالدى. ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام دىنىغا ئېتىقاد قىلمايدىغان بولسا كاپىر، ئۇ نېمە ئۇ؟ دىنسىز. مانا مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام كەلگەندىن ئۇلار بولغاندىن كېيىن، ئىسا ئەلەيھىسسالام ۋاپات بولغان قەدەر، دىنى ئۆزگەرمىگەن، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغان قەدەر، ئۇلار شۇ ئىسا ئەلەيھىسسالام چۈشكەن دىنغا شۇ شەكىلدە، ئۆزگەرمىگەن شەكىلدە نېمە قىلغان بولسا، مانا ئەمەل قىلىپ ئىبادەت قىلغان بولسا، جەننەتكە كىرىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالام كەلدىما؟ كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭكى دىنى ھەممىسى مەنسۇخ. مەيلى يەھۇدىي بولسۇن، مەيلى خىرىستىيان بولسۇن ياكى ھېچبىر دىن بولسۇن، مەن قانداق بىر دىندىن بولۇشقا ساماۋىي دىن دەپ قارايدۇ ئەمدى. شۇنداق دىن بولسۇن، ئەمما ئىنسانلار تەرىپىدىن ئويدۇرۇپ چىققان، ئىنسانلارغا مەنسۇپ بولغان شىرك، بۇت ۋە ھاكازا دىننىڭ ھەممىسىغۇ زادى شۇنداق. مانا بۇ دىننىڭكى ئۆزى ھەممىسى خاتا. ئۇنىڭكى ھېچقانداق بىر ئېتىقاد قىلىشقا، ئەمەل قىلىشقا لايىقىچۇ يوق. بۇ ھەم ئەقىلغا، ھەم مەنتىققا ھەرگىز توغرىچۇ كەلمەيدۇ. بۇنداق ئۈچۈن سىز بىر تەتقىق باقساق بولىدۇ. راست شۇنداقمۇ دەپ. كۆرۈپ باقساق بولىدۇ. ئەمما بىزنىڭ دىنىمىزچۇ ئۇنداقچۇ ئەمەس. بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى زامانىدىن تارتىپ تا قىيامەت قاچانلىق بولىدۇ، شۇ زامان، شۇ ۋاقىتقا كېلىپ، مانا زامان قانداق ئۆزگىرىپ تەرەققىي قىلىپ كېتىپ، ھەرقانچە كۈيلەپ ئاشتاق قىلسۇن، مانا بۇ ئىسلام دىنىمىز ئوتتۇرىغا قويغان ئېتىقادىي، ئەمەلىي ھەرىكەتنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ مۇۋاپىق، ھېچقانداق بىر نەرسە توسقۇنلۇق قىلماي، تېخى ئۇنى قېلىپ سەن تاسا ئوبداننى قىلىڭ دەپ ئۇ يول كۆرسىتىپ بەرگەن نېمە ئۇ؟ دىن. يا رەسمىي توغرا بىر ئەمەل قىلساق، مانا ئۇنىڭ ئۈچۈن ئىشەنسەك، مانا مۇشۇنداقچۇ دىن. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.